العيادي بلا بلا دوك الخي والرش مزرعولاش الغلا من غير دالع حبش بركة العيادي بلا بلا دوك الخي والرش مزرعولاش الغلا من غير دالع حبش غير مدو بالبلا بلا عبيتك هذي الحساب ولاش غير مدو بالبلا بلا عبيتك هذي الحساب ولاش كانوا جيماني يحب تتراضم رزق يغزو فلوسي ذي سارق النظر كانوا جيماني يحب تتراضم رزق يغزو فلوسي ذي سارق النظر تعال تشيلولي بدموتي كذا زي تحملو تعال تشيلولي كبر تفكيري صورة عبيضة نور السفوف بقعد تنفلك سيدي بدأت خنوب تختص غازتك نور السفوف بقعد تنفلك سيدي بدأت خنوب تختص غازتك ممثلو بتضحو فسكنة تتسارك ولا الجيري دايلات ممثلو بتضحو ممثلو تتسارك ولا الجيري دايلات بدي تحدو ليلي فنان في الاساس شعري لي بالنون يمسك بحلالس بدي تحدو ليلي فنان في الاساس شعري لي بالنون يمسك بحلالس شفوت وذنا يشفون عاود ما تساو مفتروك سالو الناس حسن المسبول عيون مفهوم حدوها ولما فيها اليباس شفوت وذنا يشفون عاود ما تساو مفتروك سالو الناس حسن المسبول عيون مفهوم حدوها ولما فيها اليباس هذا ما راه يغالي اليباس ثاني الزول فلا كنت الزول فلا وانا الزول كوي قاعد يغدي تبعنا ذي تيك توك اساقي ميم هو قاعد يغدي تبعنا ذي فيسبوك sur la page Améroche Chanteur Kabyle, c'est ouvert. Je suis en ligne sur les deux plateformes, hein, TikTok et Facebook. Alors bon, نجا الساعة نشطح الغاشي. J'ai pas fait de live hier. Bon, avant-hier, تزران يبوض الحاج لونيس حميتوش بيرسونال دخلت براويو يبوض ندارنا وذر كل السلام مغتم زوروث تباس تمقرانت الكوراج يتوشولتيس ذا زمول إيجاد داريار لبي أمزرو يدي مسلين في اللاس peut-être durant des siècles et des siècles parce que c'est quelqu'un قداش نطاس في تمر تقبيليت في تمر من الجزائر جينيرال ماشي كلمه كبيري ندام الا ومغبوني بضيت نديلا ومغبوني عاوني كاتوفي داير من تا دون اون انترفيو ندي ذاكينا اني دي فكارباس فكاري مثلا سي كيلكان فريمون دو جينيرو سي كيلكان دو سنسيبل سورتو اري مغفان العمر يجيون الساقين هذي تكون فودي تلويث personne السلام على الكوراج دام قراني توشولتيس mes propres enfants sont vraiment tristes خالد سنق موتن alors hier j'ai pas eu avant-hier plutôt j'ai pas eu le courage de faire un live malgré j'étais logiquement لقد خدم على اللايف mais
الميساج يعدى اللايف إلا نقول شي تسندي ظلي لا بروف أين كوين قدش توجور جو بارلون جينيرال ترى توجور تجميلت كولي ونا ندا ثبط موسنيس كولي ونا مكي قدش سكراب بوني قدشن بور لابيزمون سكراب بوني قدشن بور لابي ذي ثمورتنا كاسينا تجميلتي فينا تخدمت خاصك كني لا شي طاح داي زاد داي خوص سي تو طافي نورمال هذا ولاد نكس خاصة سي تو طافي نورمال شوي كان يترما مي كولي وني في كادي وي قاعد يدي في كانو كتابة وي قاعد كوي قدشنا لازم نعطي ميرسنون تمقرات الور يضلي لو ريفيروندوم لوجيكمون يتواخد من غلا نا مازال شاطني من نظام تورا اش عاضيني اش موتا في لون سي تصا مي داين يضليو نهار طفمي يضليو كلاون ربي طفمي سي 13h30 على مي براسك 19h يا الرب قيم هكاكي ديتاي بار ديتاي تبع لا مارش. Tu vois, vous voyez que je suis vraiment très franc. Je dis, comme à clouer de Goussou, un portable à la main à suivre l'événement de ce début jusqu'à la fin. Pour quelle raison que j'ai fait ça? Pour déjà, pour ma conscience, en même temps, mettre de ma live comme certains, surtout si le jihad, quand je dis certains, mais si le jihad n'a pas été في la Kabylie, c'est cool, qu'il est dans l'Algérie. Non. Et donc, j'ai rien à leur reprocher, ils font leur travail, comme je viens de le dire. في الأول وقال تتغلى. Bon, je vous dis en toute sincérité, au début de la marche, la vérité, je suis resté bouche bée. D'où il est sorti ce monde? Oh, d'un coup comme ça, la Kabylie تبدل وذم, la Kabylie تمقعد تبدل ثايت, la Kabylie prend des risques, القبائل وكتشمنا, ils ont pris le risque avec موسى سروال وكتشمنا راه مفتوى, c'est bizarre. ويعجب على الحال, لا vérité, والزمير راه كواد ضرو. Effectivement, c'est une vérité. ماشي داين هاد يضرون اشيني راكو القبيلي قمن خمر نسن تنمير ثنوي ميرسي بور سيت جيفل هيستوريك انا ترديني ناين بغان كلشي تندير لي فيديو حاشا ما فاصينا كاين خدمن sur leur chaîne ذا النظام moi j'ai enregistré غير sortir mes portables j'ai pris quand même quelques capteurs d'écran, le problème il n'est pas là. C'est vrai تلاقي وث الحاجة ترمد نغاشي تحارد فير تمسات الناس الوالي لابيل دو ماك بور لا مارش شو ندنا نانا وند سي با de leurs habitudes, نيختي domaine de reprise. C'est pas de leurs habitudes. خدمن ce genre de déclaration. ناناون pour le 20 avril pour l'indépendance de la Kabylie. قبلنا غو ديابل. On n'a rien à foutre. هذه c'est une feuille de route وقاعد مزرعات ورازرن. كنياض dès le début نياض وين بغانا يروح pour le 20 avril. هذا واش وندنا tu es responsable. ما تروح tu es un maquiste. Tu es pour l'indépendance de la Kabylie. وتزمر دار de justifier ضاي النظام. صح on est bien jusque là السلامات تبع مي داك اللي لاق مين اثنين ميتي دارانا كني ديت ولا ثنسن sur les réseaux sociaux وتدارينا لا بوليا تسكلن زادين فايدورو تسكلن qu'il allait avoir du monde نزني زران بلي le 99,90% des Kabylies sont contre cette indépendance de la Kabylie. La parole revient au peuple, si on est vraiment démocrate. Voilà, c'est le peuple qui décide. C'est la région de la Kabylie qui décide. D'accord. Mais ils ont pris le risque à Rantid, des Touleftens. Et il y a maintenant la métskelen, il y a un monde privé. Il y a un monde privé. بلك شيء قبيلي تروح ضد نغود روح ضارة وديابل تكلم le plus important de la marche à Ginsen c'est d'avoir des vidéos
pour s'imposer au niveau de l'international, pour s'imposer au niveau du ministère de l'Intérieur français, de dire demain les élections, la Kabylie, il est avec vous. Les stratégies, qui ont porté leurs fruits automatiquement. Pour eux, hein. Mais أماكن يسكديفن القبائل ثور يسكديفن même le monde extérieur. Ben oui, ils sont loin d'être bêtes. Ils vont les décortiquer rapidement. Merci, c'est la dernière année, c'est la dernière année de son existence au niveau de l'international. Ils sont concentrés sur l'international. Boum, les masques vont tomber. C'est fini. Pas vis-à-vis de nous, mais vis-à-vis de l'extérieur. خاطر الشهوات اللي كنزض من كان جعلنا من القبائل وتسرنا على الحساب كش من لي سونتيمون كرها كما كرها واثي وثان خاص كما ديت كما كتفزضو تسبلع ضرا كاين ثاني لا كايز مني دافون لا ما تفزضيك من كان جبلايه شويه تجي تفزضي خلاص لا ça tient pas la route voilà alors ça a été fait dans les normes. Le point soulevé le plus important. D'habitude, Tsoualim inondé du drapeau marocain et celui des sionistes. Mais c'est le contraire. Il n'y avait pas de drapeau, même pas le drapeau amazigh. Je vais vous les compter sur les bouts des doigts. Il y avait des camions de Bouin-la-Sono. Il y avait le drapeau français, qu'on a mis en valeur. À côté, il y a le drapeau du MAC. Chef le MAC, pardon, mais c'est le drapeau. De l'autre côté, il y a le drapeau amazigh. À la Milhaqen, toute la marche, je l'ai décortiqué la marche. Aucun drapeau est défendu. À la Milhaqen, à part sur le camion, le Sono. Ben, Milhaqen sur place, il a le drapeau amazigh sur le côté droit, un autre sur le côté gauche, le drapeau français, et ouais, chez Foud Minsen. Pourquoi cette fois-ci il n'y a pas eu de drapeau? Pour écarter tout ça, soit déjà qu'une semaine et demie de la polémique, pour prouver il n'y avait que des Kabyles هنا. فاهمين كيف يلحون الشوال؟ فاهمين لي تكنيك؟ نتسا il n'y avait pas de Kabyles. Il n'y avait pas de Kabyles, vous pouvez être... Non, alors il n'y avait pas zéro. Il y avait certains Kabyles. On fait encore une autre preuve, c'est une vérité. Mais tout le monde. Il dit الحان. أسمد نلحق أنولي le meeting, les déclarations. أو لين certains militants هضرون ماذا هضرون au début avant l'arrivée de leur président la caméra تقبل TV braquée sur le public. Déjà à l'arrivée قدم ما كل تخدم من الحساب يوقاد يدي الحال اذا وقاد الا نشير بلاص او شونجمون راديكال ناس بالك غادي نكارتيك كوفريت موسرن باسكو وقاد ندي الحال ولي زانفيتي كان باش هاد الحون ولي سا با اوبليجي دو ريستي جوسكا لا فان فوالا ليرور فوالا لا بيتيز رحت تولي من الفيديو اشحال يدي الحال اشحال قيمن بور لو ميتينغ تولي من ديفيرونس انورم نوبيش مام ويقالني يدي قيمنا كم لو ميتينغ une bonne gifle, une bonne claque pour le président. Ils ont préféré d'écouter, c'est dégradant, ils ont préféré d'écouter les premiers intervenants, compris les chanteurs qui les chansons Navid Felaouen, vu la marche réglemente, ces chansons, c'est grave. يعني تفهم ماك حاج موسى الحاج. Au départ, mais par contre,
اسمي ديولي نتا pour faire sa déclaration à deux balles, même نتا تفقد. Il parle pas comme ça d'habitude. Il a utilisé le langage de bar. Pourquoi? Il était déçu au fond de lui-même. Il y avait plus de monde. Il y avait plus personne. Mais la caméra jamais تدور على الببليك باش تبان راه الفضيحة. Ça c'est une bonne gifle, voilà. Hein? Ça fait le peu des Kabyles اللي أنا كنديرنا. عكسنا ولا وننسن. Ils ont pris le risque de s'afficher. ما اسمي ديولي نتا وروح نتجا توحدش. قرن ماكسيموم يدير من 500 à 600 personnes تواقي ما توفق ما تخدم خسارة. خاطر لا لي زاماتور مساكيتو والسنارة هاكولا تيخنا ناسين هاكين تسرتيت تفيلمين ولا تنتري فيديو. نيتنا اون بلوس دو سا سيتي كونطون تزرم يعني لا بوليتيك ونسهر الساس كدايد في القيط جو بو برومي ناس مي فريمون ils sont kilotés à ce point mais c'est pas possible. هذاك قهرا القبائل وسندوك سقماضال سكيفي ميم لو بو دو كابيلني لا ندينا نيتي دينا ماشي دينك لي فيديو نسنديض لي بوساكي سي سكيز اون دي سي سكيز اون دي. الور ناناك القبائل وسند سيال ثمان دي دونيس فوالا وسند اد بارتيسيبين دي لا مارش. شحال القبائل قلن دي باري كانوا حبس اني ذاتن سون هو شحال كنت قرارة لن 3 مليون خاطر لي ستاتيستيك ودفكتانا يا 3 مليون دي كابيل فرنسا 15 مليون كابيلي 3 مليون اون فرنسا انا قردو مي راح كان لي ستاتيستيك ديال الجيريان باسكو بور لو مومون قيمت كان ترانكيل vous êtes considéré comme algérien. Tout Algérien confondu à 900 000 et quelques. On ne même pas 1 million. Vous pouvez être sûr. C'est des statistiques. Mais tu te rappelles quelle sur Google, combien de citoyens algériens et que sont seuls français. D'ailleurs. Mais la majorité, c'est vrai, les autres régions d'Algérie, la majorité, c'est des Kabyles. Il y a maintenant 500 000 Kabyles en France. حنا كنت تستحي مالاه إذن البيرسون هادي وين تيمون انت تمور تقبيلي لو بو دو بيرسون 500 600 سي اماكن نغميل تزرى مكان تزرى بلي ذين يتشيلين دي لاكارت تيزيوزو بارجوج ذين يكتشيلين ذي تندرثنا في القصر دي لي زاري دو بوز لي فورغو l'indépendance de la Kabylie. C'est quoi tous ces mensonges? Mais, sincèrement, c'est une fierté pour moi. Le travail était fait. Le قبائل فقنوا دفرنا. ثوري يقمدوا منو غاكي. يقمد كان de leur fermer les portes définitivement. Que j'adresse un message au pouvoir algérien. وتخمم ثرى بلي ويكا ذاكي يبواس داكوين يبواس دار نظر فيرمي لي بارت ام الشمل سي تيرميني خمثاش اون دات لي نهيت ابارتير دو تيل دات وينو دنيك شيمارا سي تيرميني فوالا يفو باسي اون ايتاب سوبيريور امك في مورا لي بويسونس ام ثيكا ذاكي بلا ما ناخد اسما وننسنت مسح ميس اكارلاج شوف انا مي كذاكي مازال يكون السراج اش السراجون اي لا ديشيونس دو لا ناسيوناليتي اوبليغاتوار تبهدل l'Algérie au niveau de l'international مازال كازكا دوالوض tu pardonner. Non, on pardonne celui qui fait des erreurs, c'est tout à fait légitime, c'est tout à fait normal. Mais là, c'est un dépassement, ils ont dépassé les limites. Il reste plus rien. La déchéance de nationalité de l'Awan ودي قيمة ودي قيمة واش ترجو ضرورسن سي تيرميني يروح تلعب في مانيك سي بون خاطر الجزائر كوم جلي توجور دير بسوسع تسمح مي جوسكا كون
Jusqu'à quand? Alors il est temps. Il est temps de fermer les portes. Alors, à l'occasion du 20 avril, je tiens vraiment à rendre hommage. يويد غي يساوض نساقي تمازيغت على الشيل انترناسيونال. أما ذي الناس ساقين ذي المالي سي دوفوني لونغ اوفيسيال ناسيونالي اوفيسيال ذي المرو كان بو بارتو ان افريك دو نور تمازيغت سام كنيس ثورة تمازيغت حوايج الرويسة تيخدمن أري قدشت فلاس دكار ماشي نكونو نصفضا راه كان انا خدم هذا قرار انا نخدم باسكو جي با الدروا جو ميلونج با افيك سي جون لا انا خدم ني قصيدنا نشتي قراي نسن اون اكوزون لو بوفوار دو البوفوار يخدم نشتا جتيان روندر اوماج سيو تزليتي شنير اون 2001 الى ناس مكتوب اي دار مولود معمري اما غناس ناكو يقدشن في تمورث ثمازيغت ويقاد يقغليناك إمغرسناك يقموثن بور لا ليبرتي ذي تمورثنا ذي تمورثن الجزائر تسال ذي الخطر نون أبرد نوغال رومسلاي ونفكوال ويقاد نسن إيقاد دي تالين كوم دابيتود راورنا ils sont tous les bienvenus. وسدي ثرقت روحها زرق داكوي ذكي فنان لو الناس دملالا يسقسا يدوي كيلان يناي يصداك ملا أمكارة تكمل مسان تزار مفاش ودموتا تمكتي تدوي دي كوني جان يناي يصداك ملا أمكارة تكمل مسان تزار مفاش ودموتا تمكتي تدوي دي كوني جان الزيغ في ذيسي ومقلة دا المولود يضصدوري يناكر ثروك شقاو ورثل ضضا براني الزيغ في ذيسي ومقلة دا المولود يضصدوري يناكر ثروك شقاو ورثل ضضا براني حصوثك وشبلة ما تتمثل مزغتني يكفل سيد موتا أرنن دا شحال دفيري يبوسدي ذلك روحها أزرق دا كويت كيفنا كمل غبريد قبالة سيد بعد دفان القشحال جاعو طيارة سنيلا يلسافر نستاملا كمل غبريد قبالة سيد بعد دفان القشحال جاعو طيارة سنيلا يلسافر نستاملا يمو قريد الصدصة إنك شقا غوال ثقمت ما زالت اللعب صادق لي ضراس المال يبوسدي ثرقت روحها أزرق لكوي ثكيفنا نجما دك نملان ذي تلمس ثراني إن دنكوني ذي زوراني سناغي ثقر من غير هن
نجم دك نملان ذي تلمس ثراني نكوني ذي زوران يسناغي ثقرني نغي ورثت سوتي تغل حسن ثودرت نوند نكوني خص روح ثورة ذي لامان كمل ثين الجي ظلي يبوس ذي ذلك تروحا زرندك ويذك يفنان وكي غدت فوق ثرقيتي فكي غالعهد المموتة وركيني غفت مسليتي عند الدغيس الزوخة وكي غدت فوق ثرقيتي وفكي غالعهد المموتة وركيني غفت مسليتي عند الدغيس الزوخة يسد سلم ذغتي خصني السارة قبله أتي تجغي وراوي وذل ساسي ورتنكيرا يبوس ذي ثرك تروحا صرق دكوي ذكي فنان لو الناس يدملالا يسقسا يدوي كيلان يناي قصدك ملا أمكار تكمل موسان تزرم فاش ودموتا غتمك تدوي ذي كل جان يناي قصدك ملا أمكار تكمل موسان تزرم فاش ودموتا تمكتي تدوي ذي كل جان. تنمير سلوان عابا ثقي تجميلت بوكا ذيك قد شنفت قبيليت ماشي يويد فاشو يتقدش قبيليت ودي تيديرن في عرار نقي قبيليين كي سون نايف كي سون فريمون مساكي تحليل داين كان يتفكات موسى الانسان طرمور قبلنا راه سو جور دو ماساكر de gâcher leur vie pour des petites futilités, pour un projet ونسعر كل ساس ضد الله يقرصن les mensonges mais flagrant délai tous ces mensonges là il y a certains kabyles qui arrivent à les avaler normal sans réfléchir يعني وحقر بتخصص كان تقول تتسحب ودق فريد أكن تبغو تليض تغلي ضارع إنه السيطرة تسرتيت نا شو على كذا سنتفق هذا سي طرو ماشي الكذوبة ثنيني مش طاحق تعدين كذا قلت تعدين أنا وتعدين لا سي طاق لا سي تبورث ils ont annoncé 25 000 vous prenez les Kabyles pour qui 2000 ou 25 000 وقد donné le grand maximum à la fin de la rencontre durant son intervention ما سالوال هذا راكم صرابي راح تتولي من لي فيديو ملان 500 بيرسون انا خلاص قمتكم واش تني احنا والبراني سمعنا نعم وي حكيت الخوزي البويوني ظلي سي نورمال. Tu as fait quoi pour le 20 avril que tu es? Je suis resté à la maison. Ah oui, يا حبيب والحوايج غير تفاض السكينة فاض كذلك ذاني كاينين هاد تشقيا الغاشي غالموت. Le 20 avril, moi, j'ai pas commémoré le 20 avril, j'ai célébré le 20 avril, néance. Parce que c'est une célébration. تنميرتي مغنسن تنميرتي لي 128 جون تنميرتي الونس ماطوب تنميرتي معمري غيصاوض النساكي ثم زيغت عندك كني قلاقة تعوض اما دخونوي vous avez rien à voir vous avez aucun droit de se prononcer le 20 avril non de faire un meeting non de faire quoi que ce soit vous avez pas le droit vous êtes même pas chez les Kabyles, vous êtes même pas considérés comme des Kabyles. Des voyous sur la place de la Bastille, tout simplement, des voyous Kabyles sur la place de la Bastille. Il faut le dire, je le dis, j'assume mes responsabilités sur ce que je dis.
Voilà, c'est du voyou. Nous voilà vos propos évolués. Ah, nous voilà nos paravents déjà. Ça date pas d'hier, ça fait exactement 25 ans d'insultes, de menaces, compris hier votre président. Dans son intervention sur scène, il a trouvé le moyen quand même pour s'attaquer aux artistes وكذا يخدم اللي قالها. غير شي البروبريتير لا كابيلي تمورتي القبيل تمورتي وحدك. حالين ils ont pas le droit de chanter. nos chanteurs ils ont pas le droit de chanter le 20 avril. حليل يا رب حليل ما تاكيتش قبيليت. روح اورثي من ليليت ما تاكيتش قبيليت او ركيد مقرا ولا ذي تاركيت استومبي متر بركان الزول ذا حميان مرة فلاك الزول ذا كليماتيزي عميروش الزول كليماتيزي جيسبر كنت تبغى تشطح اللايف ولا فاشو في لا ماسكارا كي يظلي نو تبغى تزوكي شنو خدم عشان جوست une petite démonstration فاين كي يضرني ظلي incroyable mais vrai. Voilà, c'est vraiment incroyable mais vrai. الكذوبات مي في لا غرونديلي كتب ذا لا مارش لا مانيبيولاسيون y avait pas de Kabyle. Il n'y avait pas de Kabyle, parce que Aïli Sendena et le message est très très bien passé. Les Kabyles ils ont compris. C'est magnifique, c'est beau, voilà. Hier, il y avait beaucoup de galas, mais bien sûr, c'est leur droit. C'est leur droit, les chanteurs, de chanter. C'est la dictature, mais tu can une pénonché. باش ترقم داك الشيء اللي نزورن باسكو ودو سينارا راه لي كونرينيك بور كوسيوني تي كونري او ياك فوالا السوجي اول غير كمتر بركان ميرسي بوكو. انا قلت نو شمات كان كاكا جو سافي با كو سويتي اون لايف جو سافي با تخدم ان لايف وي شمات كان كاكي وي مي j'ai compris de quoi tu parlais, c'est vraiment que j'ai compris de quoi tu parlais. Oui, effectivement, si on parle de Nigdra, c'est vraiment un fiasco total sur toute la ligne. Ah oui, une gifle. Vraiment, Jacquinir, Nigouan Taoulash. Exactement. Nigouan Shaoulash, d'ailleurs, tu as remarqué ce que c'est Nakthura, Fernak Imensen. والله راه خدم لي فيديو فرحنا هاي تري تهضر في الناس هاي واش نضرب بيض صح جور قبل ما شو لي بوتي زوازو هاي خدم دي تيك توك ils étaient contents qu'il y avait du monde تاعنا تمر في القبيله وكثر نغلد القبيله كنا مي كاينه واقع كنا انا كي داير ترود كالا يا ترود كالا ايار يفكد il y avait trop de galas, parce que tout le monde s'en fout de la marche. Effectivement, s'il y avait trop de galas hier, c'est que ça veut dire que tout le monde s'en foutait de cette marche. Tout simplement, les gens se sont désolidarisés complètement de cette marche. Je viens de conduire pendant 3 heures. Ah bah c'est normal. عقلي مور سلام يا أكيد مدن جوزيني منسن لا بروف لي كالام بو بارتو زداكي غنسياكي هادي فلاون سيهين راس المكساضيد كان جوست اون بتيت بارونتيز يظل لي الشاكولا تاع لي فيديو مازال تنت اثلحو ذاك بريد ولا تلعرف ولا كابيلي اثلحو كلا ترقم زداك شو مي يخدم في الناس وتخدم ضرهم بورسون وين يخدم مالغري رحمل غارة sa façon de faire ces derniers temps depuis 2020 mais n'empêche وزمر ضرا نلحقها في الدنيا وزمر ضرا تخدم ضا في الناس ان جرام وين يخدم زداك ما ديت مدياس ما دي شنا قيم ترانكيل شرسي ماني متقيم ها شاكولا ولا شي خاطر ثرا قريب نبدا تفسيض ها تفسيض شاكولا كيف الاولي كمان المحاسن ياك بو هاك تعاود راك
c'est un fiasco total, vraiment un fiasco total. Ce que je voulais dire, est-ce que ça dans la marche? إذا شو قلنا نيك لا marche ثورة، إذا شو قلنا، إذا شو بدلنا. Qu'est-ce qu'il y a de plus et de pire? إذا شو بدلنا دي سمورتاكين، هذا شو بدلنا دي سيرتين، إذا شو تبطل إنه. C'est simple, si je peux me permettre de répondre à toi, son but c'est quoi? C'est de se montrer devant le gouvernement français qui pèse, il a du poids, la Kabylie il est entre ses mains, tout simplement. D'ailleurs, c'est la raison pour laquelle il a interdit d'autres drapeaux pour qu'il n'y aura pas de doute. Il y aura pas de doute. مثلا الشفعة de la Kabylie, هذا كي يضرب بين la Kabylie. هذا البوت. Voilà, c'est tout. Parce que sinon, dans l'ensemble, les Arabes, ils يموت الفيلميس. قبل والي. Alors, ce qui est intéressant à savoir aussi, dans la marche qui, ce que je trouvais très intéressant, tu sais, nous voulons نحفظ. J'ai appris beaucoup de choses. La marche qui m'a appris beaucoup de choses, je le remercie pour cela. Et en tant que Kabyle de souche, moi qui suis Kabyle de souche de père et de mère, et dans les Arabes, j'avais des frères Kabyles d'Ibrahim. سأذكر الخرجات ولازم وصغيرة كيف شو علاقي سي فري. Les Arabes, en fin de compte, les Qbaïli d'Ibrahim. Il y avait beaucoup plus de noirs que de blancs. Je suis pas raciste, attention, il faut bien que une marche de Kabylie, une marche pour la Kabylie, alors que c'est les noirs qui ont marché, c'est les subsahariens qui ont marché. Il qadit à Mouzmour, un peu partout, c'est du racolage. C'est vrai. Quelqu'un qui est versé dans la prostitution politique, il ne peut que faire dans le racolage social. Le racolage est dans les. Il n'y a rien. C'est une marche, j'allais dire, vide. Mais je sais pas si t'as fait attention. Il y a eu une marche même de Marrakech. Il y avait qu'une seule personne avec le chef Ninsen qui parlait de l'indépendance de la Kabylie de Marrakech. أي غار في مراكش كان. ألا مراكش ألا المراكي قال لنا تمازيغ. Alors là je dis la Tunisie أي غار. Voilà, alors qu'il y avait une marche de Tamazight d'Ifès, elle a été opprimée. D'accord, là tu m'apprends des choses, j'ai pas suivi. J'étais plus concentré في كذا قلنا ولا النظام. Ah oui, il y avait une marche. Un rassemblement d'Ifès. C'est les Marocains, c'est pour le Tamazight du Maroc, ça n'a rien à voir avec Msaragui. Elle a été opprimée et réprimée par les forces de l'ordre. Moi j'aurais bien aimé avoir un mot, entendre un mot sur cela de la part des partisans, des activistes qui n'ont pas le MAC. Est-ce qu'ils soutiennent la manifestation? Est-ce qu'ils dénoncent la répression? Dans la fraternité à géométrie variable. Ardini d'Amkeka. Fandeli ou Senten, le Maroc. Ou Senten, oui, ils les ont massacrés. Imagine le Maroc ou Senten. Oh là là. والله هرسي grave. حق ربي هرسي grave. C'est grave. Il a appelé aussi à une marche à Tizi, en Kabylie, avec Aïs Abouira. Aucune personne. ولا شاعر ولا شو ندير. Ah, ils ont même pas calculé ça. Non, ils vont pas prendre le risque مساكيت تدير le plus normalement du monde, aucun problème. Non. فرحينا مساكيتنا هذا شو. ثم ماذا قلنا يومن سيختيا كي l'indépendance qui est du séparatisme qui n'a rien à voir avec l'indépendance. Mais يومن إلا قالت وذي désolé si tu veux arracher mais si tu crois que tu es colonisé et tu veux arracher ton indépendance وتصفرها jusqu'à quand؟ تداوت par correspondance.
كيف تداوض بار تيك توك, تداوض بار لي ريزو سوسيو. Tu dois prendre tes responsabilités sur le terrain, à te faire, d'autant plus à Fqarat, je suis majoritaire en Kabylie. Et si tu es majoritaire, il faut se donner un autre négini. Au contraire, vous allez faire une razzia. لاكارد تيزيوزو يسعى أكثر، الغاشي أكثر رئيس ديال الشغل. حسرة كسر الغاشي لاكارد تيزيوزو أنا. والله لاكارد تيزيوزو il y avait plus de monde. La honte. Mais tellement que سمحي tellement que سناغ même الديسكور الناس يوغالا يتيري كان يوغالا يتيري كان أكي قروة كي الكوافيرة كي سيبوفرة كي قال سيدي ويس البيبي. أتاني مثلا يدير ذاكي أرجل يدير الزوف الأول الزول أي زر الفيغ فلاك أيغا الفيغ نصح روح الله أمشي كتليس الحضارة ديال لامارشيني ولا شدي فرنسا لا ما أمشي أسمثني كيف رجعنا للحان شيت الحضارة لا زين لا غالب نوكاد نكوني نوكاد نقال الحبس. وي ولا جوستومون بارابور على لي مارشي كاينين غير تقول لي فار اون بيتيت انترفونسيون سي فو مبيرميتي. بيان سور فرير اول وراك روح زاد ايثنا ماد نقارثوري واش ود نتفغار لي مارش ميم ذاك كلاجيري صافي ديرها نكيش فيه le 20 avril, nous avons la semaine culturelle. Oui. À partir du 16 avril, tu vas voir le 20 avril, 21. L'exposition, des rencontres entre écoles, etc. En tout cas, un gala artistique. Des galas artistiques. Bien sûr, كاكيز نشفاسي زيك وي. تاكي نخدم ارمي 2001 ارمي كوماسين ارمي اسمي ينغن مثلا نرحم ربي دونك من بعد داشي درنا اون بلوس باسكو مازال كليسيون ليا داشي درنا اون بلوس اما نخدم لا سيمين كولتوريل ليا ومن بعد وسالني كي نغنكنا راشنيا انت ويد des gerbes de fleurs glissées à مقبرتنيا انه نكون كان قصران قران نروح glissé technicum 56 نروح même pas 1 kilomètre il y a quand même 1200 élèves na تشكيلان plus تيرين داك كيوي داك يديك من كفرا نروح silencieusement ناوي دي جيرب de fleurs نوضر دينا نخدم 1 minute de silence نديبوزيهم لي جيرب باكينيا ونغال الكوريج صافي دير الليسي كوا هذا شنو نخدم ومن بعد كي جو فوا با لوتيليتي دو لا مارش اصلا نزرع على وشوت نو كيف عرفتك انا يدير غرض كذا كومونتير هكا وكيسوي شو ساكا ياك إن ياك اتون فرحات الى باسي يروح الكومونتير Il a passé la déclaration de l'indépendance, c'est une promesse non à Winnet. Non à Winnet. Oh! Je dis, il n'a pas fait de déclaration sur ça. Il est comme اي قال اي ناي بوزا كيسري فرح هذا شي قال خيت جات النت نخدم لا ديكلاراسيون عندات لا بروميس كي عندات Ah oui, exactement. Il a passé le message à Farhat. Ou tu as dit, mais là, il il disait du n'importe quoi. Au contraire, il a trouvé le moyen de casser ses frères chanteurs. Ah, il est regardé, il a dit, les gars là, Machid Lawan, etc. Il s'est attaqué aux chanteurs. Il dit ça pour ses militants. Il casse la misolière, comme je l'ai toujours dit, la laisse. Pour insulter les artistes kabyles. Alors, une preuve de plus, il n'a rien avec la Kabylie. Il n'a rien à partager avec la Kabylie. La hya, la hshma, la dignité sini. Après tout, ils sont kabyles.
ils ont le droit de chanter, ils ont le droit de sortir, ils ont tous les droits. Voilà, كمل أولي كيدير. ويدير. أبي رشيد سمح كذا مثلا سوى اللي تصبح سمحتي كذا ودا je vais essayer de revenir. Il n'y a pas de souci, مرحبا يسكيك مثلا ميرتيك. Merci beaucoup. مثلا ميرتيك ولا كم متر بركان. كقلت نتعسى وقال ذا قالت انا دالينا تسقيل في نشطاح هذا سورتو سقيض لا ذاك يكسس لا ميزوليار يكسس لا ليس هذا انا سيسر حسن دغا هذا سقيل في بلوس كو دابيتود ها وي ربح حزو في الكلمه اميك من نورمال حسي الفنان داني ضغط ونيتني كي الخن وجميرنا راه تسقيلفن كان فات مثلا سنة سقيلفن شو هذا شو ضانتي قلاني يعجبني يظلي يعني ما يعجبني طاس يظلي وراه كيلكو باساج دو لا بتيت مارشيني خدمان واه تغني كابيل انديبوندونس افيك لا ميوزيك ني موطيني كثر بيه موطني خدي الجزائر موطني تغني ميم فينا استقباليت كدير جابوني شولي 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 ربي جامي في دي طاري راتي ميكي اكثر Mais vous demandez quelque chose et vous empruntez la même chose. هذا تسوي مع الغروب. أما صوتك يمون. وي. بس صوتك وستيميس. شيء انكر. وي انا زور انا بحسب لك يا جماعه شوف لك سعيد رابح متر بركنا بيت سمحل ثاني وندا جاي تنسيستي والسين غارة يسمى مانيس وروزمون شوي كابيل جوسبر كادي قدر مانيس وريطيا حريث وشولين خاصو السين غارة الساكي جو في بروندر لو ريسك كاتي تسالي السلامة غادي يلي وي Bien sûr, c'est ولا البروفيل الناس يرياندو يفقر يشوفوني دي نابلوز لي غالا باسكو كيسمو كل ثاني ثورة غادي يهضر في مانيس ما ثورة ماذا قلت غادي يهضر نو يفو هكاكي نكني الماك ناضي صوت ديراك سي با اون تريبين دو ماك ذاكي اكزاكتومون فوالا اي c'est un live, c'est pas des toilettes publiques. فوالا انا بحسن حيت انا سنفك اولا نزرا شادينا برد غور كاكما تي مون انفيتي دونير با سوسي اول غور مالوروزمون توي كابيل اوروزمون باردون ناك اوروزمون شي كابيل اسف لك كاكما انزويزي c'est juste, si vous voulez, de me répondre juste avec le respect. Hein. Merci. Moi, j'ai la question de grande de respect. Et si ça ne vous dérange pas, de me répondre juste avec de grande de respect. Bien sûr, Agma. André, il est le qadra qu'on est là. Comme wali. C'est juste par rapport à le 20 avril. Oui. Le 20 avril, c'est pas pour les maquis. Le 20 avril, c'est par rapport à des gens qui sont assassinés en 2001. D'accord. Yeah. Bon, c'est pas interdit le 20 avril, c'est pas interdit la marche. C'est ça ce que je connais. والله ما فهمها مليحه شو النيط لو 20 افريل ذاكي فهمها في النضال سي بور لا مازيغيتي سي على ميموار دي مغراسن مغناسن يقد شنو في الدوبل برينتون بربر اي البرينتون نوار ذاكي فهمها لا سويت شو غادي دير Je voulais savoir, est-ce que vous êtes contre de ça? C'est tout. J'ai participé au 20 avril en 1980, j'ai participé 2001, j'ai tout fait pour aider mes frères, les blessés kabyles. Je suis parmi les fondateurs l'Arrache d'Europe parce que il est contre mec. Ah أي القدش راني كاين اللي في ستة بركات ولا شو اللي تقدش أنا مستمرت مي باش كاين هذا عن وقاد يغلينا وغلين في تمازيغ ثورة غلينا راه في لانديبوندونس دو لا كابيلي الساقي on récupère leur mémoire et sans aucun consentement de la famille ni des proches
ذي العيبة مقران وكين تاكي طيح القدر يتواشوا لينا وكي مغراسن يتواشوا ليني مغناسن. Tout simplement, c'est de l'exploitation très grave pour un corps provoquer un soulèvement, d'envoyer encore d'autres personnes en prison et tout ce qui s'ensuit. De l'Aïva Mouqran, c'est criminel, c'est condamnable. Et bon, là, je vais faire merci beaucoup pour ta question. Ça, c'est pas mal. Oh là, non, au contraire. Sois le bienvenu. من الميكي هو وليد مرحبا يسك من المي غادي نضوي عليك tu es le bienvenu. تنمرت. C'est juste après c'est une live et tout, mais c'est juste mais de faire la question بعد ما شو أقيو كسر الصبا بدون. يربح هاي ما قدر كيكسر من سير لا كيستيون عليك. مرحبا يسي. رابح أول غورك. سلف الأولى دابا الكنيسة الصينية صح. Merci d'arriver pour parce que je savais pas là qu'il est avec tout le respect que je dois aux Africains. Mais aux Arabes ils savent القبائل bon على السينوا كلنا يعين زاوية ليسنا كاين هذا كاين يسمونو وفات ميسخرتيش يسمى ما دوات والي. هذا صغير اسمش هذا صغير بلي يعني ياسنو سالفة الماضي نصوض في التعليم غادي تذكر بيس الخير علي في الاول التعليم داير باسكو غادي ناس غتحويص غتعزل خمس خاميك الناس يرنا وكاد يموتن ولا نستافي الشاهد الناس قرن ناس اي راش نغلط زير سموتنا دونك سلي غاس تلقي سمزو غيويتي تنين راه باش يدينين ايوضن رزدك يك تتعلي وإلا إبراهيم طيب هذا هضره في كثير من الحال اش قارن باللي توازن الدولة بيان سور هي كانت بلا جبنا يجيو ذاك نتقرا كاين جو ريست ريسبكتيو يكدينان يغاثن يخلصيتن وذافوا مصفطين لا يوضنا واش تاكي زريع بلي ولاش ودي قيمه عرب هذاك كزم غوال سلازات تمنت سمح لي كزم غوال ماشي لي سامبل ميليتون مساكين تبعني كان ما سروال اللي جاثر بلا سروال يناتي د العشان مام ذينا ذي الانترفونسيون ينس على بلاص دو لا باستي يناكو كذا كيكو غوذا بون يشكاثني تخدم اللي قالها اسكو c'est lui qui a vraiment du charisme, hein, qui se prétend soi-disant président. Il a le droit d'utiliser ce genre de langage. Il a le droit. Mais c'est très grave, comme l'a dit, c'est très grave. سمحياتكم لا كاين ناس في لي فيلاج ايوين يعاشن الدكتور سعد ديك سعيد سعدي يعوشري depuis les années, je dis bel et bien les années 70 avant le multipartisme juste à la création du RCD après le RCD plusieurs décennies يقول لك يقاسنا كاتياس سعيد سعدي donc mais là كاتياس اقول لك شيني ذاك كاتياس فواك يقول راك نيميرو avec le rachou وصلينا لا يكونيس با ليستوار اما وين يقول يمشي رايك للناس فلاس يعفور بين en septembre 87 Azula كمال bienvenue مازال كالكو موا مقبل هذه مثل ما توبان داري بون هي سو كي ديزي 11 مات وبابري يموت يا با يو ناس اصلا كتصور لي بورتري الناس الى مارش وي الشراقي يا الرزنغوي وي الناس كان عندهم تكفوا بريدين لا يني لي مارشال جيريان قرنا سند اي غار تسوم الدرابو باليستينيا يني هني اي غار ايوين جلي فيو افيك مي بروبر يو درابو اسرائيليان اشو يتشيلينا لا كاين مارش لي كوني بايش اي با سكوا اشو اي راني كفات والي با ثاني ثم قرانت bon, voilà, je préfère ne pas prendre le risque de faire monter des gens que je connais pas. Je n'accepterai plus les comment on appelle ça, les remarques, القبائل هذاك قرنا عمي رشود غد السلاير وي قادا يرقمن
sincèrement là je suis un vrai démocrate بغا نفكعوك هو اللي مدن mais quand on connaît pas les personnes تزرى ماشي يضرون ندير لايف alors وبقوا غير اضرون تمثال في كذا dans mon live je préfère mieux d'éviter مثلا إذا اسمع وقادو السين غرا ولا يغار بالك ما سعون لابيتود تسالينا هذا نخدم لي كومونتير نولي اون اناليز هذا شاد قارن دينا نولي ما تمد نسالين غالا فوالا ثاني ميرس كملا وليك متر بركان ربح متر بركان تشيلا اش كيسو كومونتير كدير سي ان ميتي سي سا كدير سي اون فيرتي اي وي اي همها كدياس زمير دراك تسيري دا كدياس زمير دارا t'as pas les capacités t'as pas une vision t'as pas un cerveau développé باش كنا تسيري دا كدياس au service de ta patrie. Non, زمير دارا تناضى في تمورتيك تا انفونتو حاوي تا انفونتو كش راح تناضى في المخزن راح تناضى اكو لي سيونيست ديني دا مكانيك هاوي الجزائر كي تصحرا الجزائر غلايت فلاك فوالا الجزائر مين غلايت فلاك الوغ زمير دارا سي الجور لا نوي فوالا الجيري ساعه وكذا يتناغن فلاس لا كابيلي ساعه وكذا يتناغن فلاس وكذا سي زمرن بصح وكاديك زمرني ومنوغ ماشي وكذا تيزنو زود تستحي مرات بوي ماضي مروكيين المانيفيستين كيل هونت اي نكوني بار كونتر مثلا par exemple on prend la visite d'Abd el-Majid Tebboune le président de la République دي تيزي وزو انا كواهي وانتني دنسي النظام ثاني وانتني دنسي النظام مي سي دي الجيريان c'est des Algériens دبوي ودبونا سي المالي نا سي النيجر نا سي النظام اي وي لا يكونوا هي والسحامرة ماشي ذا السوجي يا جماعة اسيرم سوا راسا زول ذا حمايان مي سي با السوجي انا الوسخ يكتشمل كاري شرد وكسوم ما مستمرت الوسخ يكتشمل كاري شرد وكسوم فوالا ليريتاج دي تواشولت نلو الناس ماشي نكاد يقرني ماني وما كنت خدم مكونوين vous traitez Malika de tous les noms et même le fils de Malika de tous les noms compris l'ounas aussi l'ounas مي تخدم مثلا ديريكتومون لوناس وزمير مارا خاطر بلا لوناس يموت الموفمون وني باش كون هاد الشغل اديني كاكي بيبليك موا ولا في الوناس غادي راه تونض الموفمون ونافي فوالا مي مالوروزمون لي بسودو سام لي بسودو ماتوبيست كون يتبعن انا تصور خاص يموت هذا وي اشنو يوغال وين كيقارن باك بلوس 5 ليسونسيون سيونس بو كيقارن تبع بريد الناس وزرعاش البوليتيكي كزمرا ياخذ الناس رسالة الدبلوم سيونس بو الناس c'est un artiste un poète un révolutionnaire toi normalement un président d'un mouvement akagi non هذا يهضر ستيكتي وين الناس هذا يهضر sur projet économique politique culturel فوالا وريو كيقال دابا يديروا الناس نتبع الوغ ماذا يديروا الناس تبع الناس اللي كان مي فرير انا الجيري اونتيير الوغ قالوا الناس وي الصي الحيف زريغ ياسين نجمة وي ابارامون دابري متر بركان وثنتن وذي فاس واقيلا غيوثني مازيغن المراك مي بار كونتر عند النظام ils ont parlé normal ils ont fait la marche normale قلنا في مراكش en soutenant ce mouvement
يونس بوداود الزول الارتيست لنا الزلالة ويا زوجلوني مرة متر بركاني كذا كتجولينا مثلا ميرسي مش مقالة كينيك غاشريدا كينيك. Ça fait plaisir de participer avec toi. On soutient déjà à ta personne. Ben, merci beaucoup, mon frère. Car tu as toujours été un ami pour moi. Quelque chose que diront les gens. Moi, je t'ai connu dans les années dures. Je t'ai connu dans les années de لكن ميوساني نقيم توجور رجدات فوالا. Ce que je voulais te décliner, ce que je voulais dire, parce que on a déjà 2 lives concernant ça, mais c'est une occasion de faire encore un rappel sur 2 choses. J'interpelle les instances nationales du FFS, en l'occurrence M. Aoussich, pour lui dire, avez-vous le droit de vous taire des gens qui falsifient l'histoire du FFS et qui jouent sur la mémoire des 428 martyrs? 497 compris mon père. Moi, quand j'ai fait le recensement, j'étais dans la coordination, on a ramassé 428. parce que j'étais loin dans ces recherches. سبحي كان شي pour rectifier ونتسوى وقاعد يموت مساكيت. ma connaissance كاين 497 ولا شافر كمل ولي. très bien ce que tu es en train de. Donc, ce que je dis, je pense que si M. Aoussich ne se prononce pas, ne dénonce pas cette falsification de l'identité du combat du FFS sur son terroir, je considérerais ça comme une haute trahison. Et je me permets de le dire parce que j'ai été aussi responsable du FFS dans le district d'Ain Hamad. Donc c'est mon droit de réclamer mon dû. Exact. Pour lequel les militants du FFS sont tombés. Ils sont tombés pour la nation algérienne, pour l'identité algérienne et pour la reconnaissance de la démocratie et de la constituante. Donc j'interpelle M. Aoussich, il doit dénoncer ce qui vient de se passer. Détourner le combat du FFS qui est un combat d'envergure nationale. ريجيوناليزين لا كابيلي ناس تبرد القبائل تبردوا ضد الحكم ويجيو ناس كمزن يوذبوا عن ديفغا. Non, et non, je proteste. Le FFS est un parti national. Il s'est soulevé pour une démocratie contre le pouvoir de Oujda. Et il voulait sauver le GPRA. Mais loin d'être un combat kabyle. Loin d'être un combat kabyle. Et j'interpelle encore, et encore, les anciens fondateurs du MCB. Je m'octroie aussi le droit de prononcer parce que j'ai été un élément victime de 80. Donc je dirais aux gens de 80 tels que Djemal Zinadir, Saïd Khalid, Saïd Sadir, Ahmed Zaidi Dir et j'en passe de dénoncer aussi cette récupération fantasque, inhumaine. Nous, on refuse d'être israélites et on refuse d'être des marxinistes. Bravo. Bravo mon frère, bravo. D'ailleurs, j'ai déjà parlé de ça et j'ai prévu de dénoncer encore ces pratiques malsaines. Le silence, c'est une forme de complicité à mon ami. Assagui, c'est notre jeunesse qui est en train de tomber dans le piège de ces monstres. Alors, des قمار السيلونس les partis politiques, les acteurs politiques, il y a personne qui pourra leur interdire d'organiser un rassemblement
comme on l'a déjà dit, des Tmurt El Qbaïl, pour dégager toute la responsabilité. Il va prendre sur son dos. C'est le MAC qui est responsable de tous ces massacres en Kabylie. لكن عمي رجل هذاك هو اللي كيتنا داير الناس اللي كاين كونيس داريني مانيس الحرش يعمد نايس. Exactement. Après, on dit, parce qu'ils essaient de récupérer le Wamato, le FFS, ما سروال ثم يقرص يسوى له سوى يتحمد يجلوتي زرع مسنا ما سركل ثم يسوى له سما ميك بويكوت ايت بويكوت يغال يسوى له خاين احمد فلاس يعرفوا ربي جلوتي جو برون مي ريسبونسابيلتي دايور اسميك روح اون سويس اسميك موت حوز انت تولى ونس باتسيني بغي غادا الدينير امكلو الناس بلوتو سمحيي الحسيني تحمد depuis 1942 هذه الكومبا شحال يقمذني غولض pendant la guerre mais avant la guerre après la guerre il n'a pas dit aucun testament contre personne sauf lui il n'est un jour يحضر هذه الجنازة سيدك صار ولا كلينتون يصاري وي اما يوض الحسيني تحمد يتجاد كي توصي والراويس سي كيل ايتي توشي دون سون امور بروبر سي كسي بلو بروفون وقينا نتخمم من كل يونس بوداود شو ثاني في الشغل لا بوزيسيون داي تحمد قبل هذه يمث امك بيرسونال يخمم بلا سيني والراويس على وين ونحضر هذه تمضلتيو تحمد ذبذني تقول هذه يغني المرقع يخدم اساس باش لافونس باسكو يتحمد يزرس سندس دود تمثال يتحمد لو فات il a refusé à Farhat Mahani d'assister à son enterrement, c'est une réponse éternelle à ce groupuscule malsain et traître de la nation. Il y a une réponse éternelle à Ahmed il arrive à Zaki. oui. Donc, mais bien, les instances du FFS, ainsi que les anciens du MCB, et les victimes aussi du printemps noir, à dénoncer باللي الراول شنو المثمرة في الكابيلي مثل في الديمقراطية. أنا درنو سايور كتر ذاك شوي غازد. Les revendications de 80 sont bien claires. On dit juste un seul point. Juste un seul. Des revendications 80. L'écriture de l'histoire. صحاب 80 ضربن l'écriture de l'histoire. China descend en 2025 qui falsifie l'histoire de 80. هذا العيب. Et parce que en quelque sorte c'est quoi la vérité qui ثوار باش تدينا القريحات لو كان سي حق ربي لو كان لي زاكتور تمثل قبل تفكر كازن لو كان en 2020 زرانا ماشي ديون ماشي 10 ماشي دنيا موكود هضره ذي الوقت ني on savait tous la Kabylie va droit au mur لو كان دونك نرنتر ومكانيس il n'y aura pas tous ces malheurs, on n'aura pas autant de condamnés. On n'aura pas tout ça, c'est pas vrai, impossible. Il y aura les le silence est une forme de complicité. J'accuse personne, mais pour moi, il y a quelque chose qui ne va pas. Comme la Wali. Comme la Wali, bien sûr. Oui. Juste après, c'est la plateforme l'Aqsa. Oui. Mais c'est le qui s'est dit, le mouvement. Exactement. Il y a que des parents des victimes, il y a que des blessés. Et ils disent qu'une seule note, qui te donne l'indépendance de la Kabylie, à la Soukra, à Sarkar, à 4 pattes. À Sarkar, à 4 pattes. Qui a dormi وتمسخر لها في الارواح كي كان يموت اما دي 63 اما دي 2001 انفاس نفس نقلب هارك وزكا
Ils ne sont pas morts pour la Kabylie. Ils sont morts pour la démocratie, pour les droits de l'homme, et pour la justice sociale, et pour la reconnaissance de Tamazight comme langue nationale et officielle à part entière, au même titre que la langue arabe. Point barre. Exact. Ah non, non, il va... عمروش Oui. والله الناس ذي قرصنا فيزيونير اشو كاين الناس فلاس يعرفوا ربي إنا ياك رحت مقرض قرقازن رحت تما كنذ القمار وي. يكمل إذا من أذر رستوجا لي عمار وكل ندير ويديروا لنا اسم تاقن مثلنا لكن البحر إذا voilà. Oui, pour tout simplement pour leur existence, tout simplement. Surtout la رخد من يظلين il y a de quoi être bouche bée. Tu vois les la manipulation ça fait 2 mois de faire l'annonce de l'indépendance unilatérale et il l'a pas fait. C'est le discours qui était prévu, c'est ça. يجعلت النقلة في لاكابيلي الري بويدن سي النظام اون فان دو كونت فانتاستيركا مخالفة يوغالا يتستيري كان يوغالا يهضر في لي شونتور بلي تخلصيت من الدولة باش نخمم لي قالا ثاقي غاضي الحال مي كراب اطاسي خلص غادي كاين لو بروميي خلص ماشي لو بروميي نو يتمن قالت ها لو بير دو نوتر بير ا توس لي زارتيست مثلا من قالت تصوض الترجم مثلا في ذاك. C'est très grave. C'était juste au début de la création du marque. Il faut écarter يتمن قلات نفهمك لا استراتيجي اين خلص غنكيني ديال العجب avec ce mouvement لحق دويه لحق دكتور الساكيت ورا او ديرني شونتور تورق من داك لي شونتور كابيل ولا لي بوبليكاسيون افاليد في الاول ولا سميس دعبيد واكو قاعد يبارتيسيبين يرا عندها en présence de Hassan Hirash. Hassan Hirash, c'est le professeur à l'université Paris 8. C'est pas n'importe qui. Hassan Hirash, nous, accueillons pour, match nous accueillons ces grandes personnes. Les chercheurs nous nous. Pour mieux préciser, chacun roule nous en 2001. Alors ils خدموا les réunions pour sensibiliser les قبائل ديالنا à côté de notre jeunesse les blessés kabyles. نخدم ينور يزمير هذا يخدم يوم ديال الوقت اللي تشوف دا يونس تروحوا تمشيني الوقت اللي سي جو رابيل بيان سي ما ميموار غيبان ملكه تروحود دومران تروحود مسوا الاسلام د حمايل. Alors الساقي les chanteurs ils étaient autour d'un géant. ماشي تشكرنا تشكرا حسن حراش il a beaucoup donné إسقبيليت ماشي المسا سروال. اسمع ils ont eu une feuille de route أزولا شعلا مصالحية أم نور الدين ختال etc. L'opération Zéro Kabyle il n'est pas unilatéral, il est bilatéral. Il y a le groupe de Naïma Salahia, les nouveaux baristes badistes, les badistes, nouveaux baristes, Zéro Kabyle dit le Hkoum, les maquistes, Zéro Kabyle dans la culture. أي تبقى زيريز ترفيدو هنا عمرو زيريز يوسف داود زيريز مسبو شفا زيريز ياسمينة زيريز علي الزناود زيريز علي لو زيريز يزيريز يا رحمة ربي زيريز زيريعات دوك لا تشمثلنا رانا ذيك الصافوتين بغانا ذا تخرج القبايل بغانا تسرولون تينا مزروي القبايل سي سكي سابيل زيرو كابيل. Exactement. C'est une politique de zéro kabyle dans la culture. C'est vraiment grave والله grave. تيكوال تروحونا الهضور يا شو قلاقه سنينين الى ابدا مي كذا يسردن اذمه وننسن سومالوس وي أتاني ونو مرو كذا كي نسمعو السينارات ديالو كاين لاقيا افا هايا شعبنا زول فلاك مون فرير يونس ما تسيلوني يونس
لو نسيك دني غاية ما قلت داكور دايون فهاد هضرة وي كمل هواليك بيان سور هو الغورك. فوالا باسكو تبقيو هذا وين لا هي خاطر صافا بومو صافا باينه كنا 2 جون 3 جون كاع هضرنا بلي 2025 كتبيني غنخدم اللي جاي فري اسا كي كونفيرمي اسا كاش باير باطا ساير دي حوايا دروش درنا كينا ودرج وبرج ودر هاد وين دازا زيد سبور الغاشي ديالنا غيظل لي زيتي ديغوتي مي سي با لو ديسكور بريفو. يعني واش عطاش واحد 50 اكس 50 على ماشي 50 نو خدمة توت ان ديمونستراسيون tout à l'heure parce que كاين مون كونداني وكل غاسنا ربي مون كونداني دو 13h30 à suivre la marche parce que زريغ بلي بار لا سويت نهضر في اللاس الا قدني كان تدني كان صح و ديبار يافي ان مون دو فو دي لا مارش يا بيك دنيغ مي هذا نهضر في زيرو كابيل زيرو كابيل صافي درنا 50 كابيل 70 80 100 دايا كابيل مي روح نسيا évidemment des 400 500 il y avait plus mais سمحي يا سميديو اللي نتا سيغ انت لي فيديو اسميديو مي فان بلي سي ليكستيريور لا مانيبيولاسيون ام كاكو يتخاضم كاكو يتواخدم سي طروف لا غرون لا مارش اموند فو يافي ان موند اسميد لحقنا لا بلاص دو لا باستي بلوس كو لا مواتي تروح الور وذاك سمحي وذاك زيتي بريفو سي جوست بور مارشي pour tromper le قبايل dans le sens exact. Il a interdit tous les drapeaux, mais c'est pas comme d'habitude. باش صدقنا راه لي زوتوريتي كاينه من فرنسا ما نتمور النظام ماشي ديال القبايل اللي يفغن. Il y avait pas de drapeau, il y avait 3 drapeaux tout en tout. Il y avait un drapeau sioniste, il y avait un drapeau amazigh. Un drapeau amazigh, il y avait que 2 drapeaux. فهمت؟ Il n'y avait que 2 drapeaux. Alors, il y avait le drapeau français en valeur, soufflé au camion. C'est bien la manipulation, عندها الحو. Pour تورا la marche guerrier, soit خدم باش يديري en position de force vis-à-vis de la France. أسنينية تاع لا كابيلي غريف أسنيو comme il a l'habitude de faire. تبان في لاكروند ديالها زولا كريم كمل اوليك شعبان. فوالا صورة هذاك هذا لي بروفيت بلي سي با لا بينا تسير في الناس هذا جاب بلي فرحة تيجهد لما تيجهد سي با لا بينا تسير في الناس في كذا الدوق ديال هذا ما كاعدين يذكر السوس تاعها انا كاينه وي انا كاينه سمسن لا كابيلي سمسن كلارجيري سمسن كلكز اللايه كاينه في اللايه كاينه الارتيست اللايه كاينه مستفى تروح سمسن ماما ادي روح يوسف لافوتو الاولى سيدي كيما قلت ما استخرت ما كاين هذا وي انا ونتورق مرا سي سال بروبليم ثورا زيك اللي وحدي ابري لحقند يونس اين كي يخدم ماشي شكراتي تشكر هذا الخدمه سي يهضر في الناس شكرا بوني خمنيني لهلا ثيديني يونس بوداوت بارمينو اين يخدم في قبيليت سي با نابورت كي زمرنا يخدم روح وثنت مسكين وثنت باسكو بوركوا تو سامبلومون يوليد دون لو لايف داميروش او ثنت لا كاين اليونسيتي ديالنا نقل تهضر زات سايغه ام كتوض كالكان كاين لاج دو طون بير وتخدم راه ils ont reconnu بلي نيني يوسف bien sûr uniquement ولا بديت طايق أزول توني ميديكاماتو exactement ورثني تركي ماكرا كيفاش ورتهدر هيا تورا مسني واه ادخل من ديليغاسيون القبايل ادروح نغوري اش تساعدك لي زالبومينو اونكاجي لي شونسون انو اونكاجي اش نتسلن ذنيناي اي حكم نفلي ما يخدم يزنت فرحات نسن Non, jamais de la vie. Jamais de la vie. باش ياخذونا يخدم تحية الجزائر نغداراش نغجناتي زناتي اتسيتيرا il peut تحبلهم il peut courir sans oublier 9000 اورو للقش 4000 كارطابل اي روحنا الله كابيلي برولي
اش كيخدم انت تنتلينا وكاستونس يدي تساوني دري من سين المخزن. Au contraire, il a voulu récupérer le mouvement pendant le Covid, les feux de la Kabylie. Aïe, l'État algérien, il a tout bloqué au niveau du port d'Alger. Pourquoi il n'a pas laissé les associations de travailler ou tout le choix de حبس ندير البار. اسمي récupérer ici le MAC. الغشا قدش المساكين تجمعن يصردي لتجمعن القش نتا il voulait récupérer tout au nom du MAC. L'État algérien ماشي هاروح ثورة au nom du MAC كلشي هادي بلوكي. Il est responsable. J'ai contacté le ministère au nom de Aham El-Bebainouba, association de la loi 1901 qui n'a rien à voir avec le MAC. ايش قال قش ذي كارطب لنا لا كابيدي ياكل الطرف نند مرحبا نشكال عمر زغاريتين et nous ont facilité même les frais de douane. Exactement. المهم démarque-toi ينت بالانكينير وختمارا ماشي جو با دو ماك لا خدمه ترونسبارون يوكل داونا يقدر يرغن. Voilà. وسند سمحي وسند لو كان ليتا الجيريا الى ان دون كونتر لا كابيلي نو فغان باش جو ديفون بيرسون كيني جو ديفون بيرسون جو سوي رياليست امك اكد هذاك الشيني كاميون وسند سي طرف وسند سي سوق هراس وسند سي الصحراء شارجي لا نوريتور القش اكسيتيرا انا الحبسنا راه سنين نوض كتبر على كابيلي يعطيك الصحة. Au contraire, c'était la chaîne. Mais, أين تجمعنا كل زيميغري داكي بور يدي لور فرير نيثريك شفير يتمثل جو تو جور جو سافي كل شي غادي بلوكي دي تمورت كما صار تجمعنا نيثني نكزنت في اللاسن نو سي او نون دو ماك او نون دو ماك ريان كي روطري لو كان تجي لي زاسوسياسيون كابيل هذا خدمت ولا شواتني دي حبس ندير البور نعاون نو كونترير نفكر لي موان دو ترونسبور مسينارا بور ليفري لا كابيلي ماش ما ديسكش من الماكي ماليس تو تي بلوكي سي كوم سا فوالا الور كي ريسبونسابل il faut se poser des bonnes questions ولاش باش تخدم داك الشيء تجي لي زاسوسياسيون هادي لي ليبر يجي يجمع كلشي لا تيخدمن الغاشي ياك رجل نتا اللي تغليت دغيوي احق ربي ويا بدو السناره فرحات ونهار فرحات هاري دغيوي سي بوليس دغ يسايون بوي يغيبا كوطرو اقيس فانا الفات غير غير كينيك شعبان ولا ذا شونتور اور غير ولا ذا كونكورونس والنهار يركاوي سي بوري سي كيركاي صريغ زرع كي يخدم exactement. وانا تشك صحا شنو كي غافاكي هذا كي قرا كاكا اميروش زي كيقارن داركاز اميروش نحميين اميروش ذا فنان وكاجين جوست تتفق ذي خبيطلسن اميروش هكا بابا سكا اللي هذا زمون ولا هذا كرتون اش هاكني فيديو نسن الوقت اني باش تزرد باللي ساينا راه كاين بيرسوناليتي اكشيني لي مناس دو مور دروس ماشي ولا شويه جان ولاش بروش وكان زعما تشكير نصارغني يسخا بركلي لو كان يتشكى كادريس بن حموش ورباتو بيان سور سون كابا بركي كيسخدم لي فراوسن اكزاكتومون ولا شوين جان ولا شوين كيسخدم لي فراوسن دينا فراوسن ماشي لو كنت تخدم زنيت اللي كنت شي لا ديك هذا كنت شي كذا اخر كريم شعب نقيم يدنا اسنسعداو سوا متر باكين يهضر ديجا كريم ما كازول فلك كريم ازول كنت في الاول جيسبر كو تو الموند فا بيان مد بركان بوداود شعبان عمير شامي كنت ليكيب Denis Choualier, ça fait des années au Maroc qu'ils n'ont jamais fait la marche Imazirun. Elle était on va dire, à la base. Et aujourd'hui, Marat Walid, le drapeau du MAC au Maroc est mélangé dans des drapeaux Imazirun, que la police marocaine elle est sévère avec un drapeau Imazirun, elle va te massacrer.
qu'ils ont eu l'autorisation. La police, elle n'a pas bougé. Même en France, c'est pas Farhad qui a programmé la marche et tout seul. Elle a été programmée. Ah oui. Les drapeaux. Ah oui. Drapeau français, drapeau du sioniste, drapeau du Maroc et le drapeau du Maroc. Exactement. Ici, 4 drapeaux-là, ils ont la haine contre l'Algérie, ils ont essayé, quand je vois, en plus j'ai été dans les lives, tu vois l'air bien à Mérouge, on verra des gens du MAC, surtout ces jeunes-là de Ouenakaï, pour moi, 80%, c'est pas des Kabyles. أثاني ناكسيد متر بركان ناس تصرع ما تصيد أصدن غانا أفاقي ولا تصرع وحدي ناكو صرع غير شي غاتمثل ودي بركان c'est une découverte, نساء غاتمثل لنا. Mais surtout quand tu vois à Mérouche, en plus la marche elle était programmée, ordonnée par Rotaillon, frère. À Mérouche, j'étais à Paris, je me suis garé j'ai payé 16 € du parking à Mérouche. Essayez comment tu veux, la rue de Paris, tu veux l'air pendant 4 heures, la perte, pour les mairies de Paris, tout ça. Non, c'était prévu, avec la marche, et soi-disant, quand c'est des opposants de l'Algérie, pour dénigrer l'Algérie, tout ça, la France est complice, le Premier ministre est complice. Et voilà. اي راس تربب فلان هو كني تغاضى راه شطح مسكين اي بريباري تو ان دوسيي تو سا ان ديسكور فريمون دو تاي بور فير لا ديكلاراسيون يونيلاتيرال يو عليه هضره يرقم لي شونتور sur scène. Déjà, moi personnellement, quand je vois. زي قارش قعدتني الدولة أنا عمي. Stek Mouloud. Il a dénigré Stek Mouloud, c'est incroyable que Stek Mouloud, il était proche de Farhad, son ami. Ah oui. Et essayé, il n'a pas marché avec eux que la marche. Et ça, Yanné, je veux pas te mentir, hein, pour tous les Makisna aussi, les gens qui croient que Farhad c'est un mec bien. Au jour d'aujourd'hui, il va tous vous insulter. Vous allez tous. Asmi Devdan, ici en 2020, je savais de l'haq, chacun son tour. C'est une question de temps. Assagé, c'est tout le monde, tous les artistes qui se font insulter. C'est à eux aujourd'hui de prendre la responsabilité de sortir du silence. Argamat swargamot. قيم سوسم نغدو يدس تورقمط الور وموربح القدري فغاس الطيطاي فوالا ça c'est important pour les artistes. Non mais c'est bien tu vois les publications de Chaban non c'est bien il faut Chaban ça fait longtemps Chaban القراص المزية depuis longtemps oui عطاس براش النار قدش كني لاقا أنتو غالوك تجميل تازكا سي نورمال وي كذا كيفو لي كومباتر كوم سا باسكو سون كيلوتي زور ود منسن أبس كي بنات تمنني منسن الله غالب سي سا سي كوم سا apprendre à laisser. Après à Mérouche Toualer j'ai fait des captures d'écran مرات تواليت la marche فوق تواليت قباليين je sais pas un jeu frère c'est avec des ballons de vin faire des photos là c'est incroyable. C'est pour se montrer. Pas avec du vin, pas avec des ballons de vin, mais la chaïe, tout le monde a à Mérouche, hein. Ils sont venus de loin, frère. شعبا يا راسك البروبليم والسن راه ميم با مكرم مسلاين ناناك القبائل وسان دوك سقماضان تاكم مشتني وك سقماضان نظر نارا اكزاكتومون يهضر سميرة نزاني غير تبويسي تموت خيسنا سافريدا نحرك جاي بالدار داكي اسي من بعد السكر مورا تهدر الصح ما كاين السكر الزطير كلي اكي قال شاك جوري تكن دي زورو نافارو راني الكوليك راني ذا دروكي اسي قال تقلي فغا قاعد صاوسا قاعد صاوسا قال بوي حدوش هذه تهدر هذه داوله اي بوي حدوش هرسان دوني يا رصاتا بورتي في ديال كادنا كان عزدخيني Oui, c'est la réalité.
فوالا ساكيتي حق ربي مسكينه يخدم يدي لا فوتو يبارطاجي تدفع الفلاس سرقما تخدم الدوحه ركينا ولا وصل فوطوني ولا عردك شم يبارطاجي مسكين يدي ينكسي زيك حملك انا هذا الصح يحمل يدي يملا يدي يخدم يدي لا فوتو انا غمي غير سجان اقول ربي ذي تموت ميك لا يتموت خاطر يسموت نتا ايه سا بروبلام فاميليال واقي وتمطو تيسرون دي ضويا ني سوزنت دي تاخوخ بعد تساوي ناس سقاي ناس اللي جات مني ذيوت ايوه نسيتي دي فوالي كلش ماشي نكيني Ah ouais, tu sais le pire, au fin de Bourreau, la tenue condamnée, les non-nôtres, tu dois les rues de Paris. Ou les Sahara, mais c'est incroyable. والله نحق ربي غاية ثماتهم والله يو كان ما تسين بحموش لا بيرسون بنحموش كي كان فرحات ستاين كادر ما تصعد ذيك معاك تروح على ميرات كسر لا تصيني لا شنو تقيا اسيري نو ماشي ديما واك جامي كي قاعد تاخذ الله ميراث انت ندي العنان ونا فرقين كبدواك اللي معينا راه وين حقر بمش لو كنت هو الا با هو اللي معينا راه والله عايدين مثلا لو كنت تهضر ولاش مساكيت ولا شنو له non c'est que le problème je sais pas si vous allez être d'accord avec moi ou pas tu راه que dit le mouvement tu es convaincu pour l'indépendance de la Kabylie mais tu dois quand même avoir une conscience ما تسمح سي صوت يبرز يداني كي يهضر السوالي هذاك الشيء لا تتوالد بالعقل كتدير دير مونسونج تولي وانا كريك دي قرض يكذب اللي يظلي الناس لي شونتور د الدوله غير ثاني يخلصن وبكنا ضرزن لا مارش هذا غني لي 20 افريل امك علي فلاون صافي بلو دو 4 ans وري غنار كاين صافي depuis 2019 que j'ai pas chanté je m'en fous je ne chante pas c'est bon mais كنا نري غير مو كان نوانا برا دو la chanson j'ai le temps parce que j'ai jamais vécu de la chanson ça m'intéresse pas alors يا علي فلاون مسكين صافي هذه قيمه كاينه با الدروا دو فار دي سبيكتاكل علي فلاون ابراهيم طيب كومبيان دانو ديروح على فرنسا يلي البيانفنو هذه شنو الى سي فان وايض ils ont pas le droit est-ce que c'est dans la dictature قالوا نتاكي هضروا سوا ديزون في لا ديكتاتور الجيريان لا ديكتاتور نسنتغلو فينا البينوشيات هو سي انيماجينابل كتاكي كان وطرمو لو ريست زريو باللي موثن سادات با ديار سي بون هذا ينوس ندير قيمه راه اش نفك سوالي متر بركان زريو بلي قاعده بعض البومبات هنا وزريو راه شحال غتبدل ودي بركان Non, ce que je voulais dire. حكينا في لغتنا. وي كنت متبرك. ولا خرج مس خالتي سمس ماما دعيت وعلي كانوا تولد براهم. يس مس ماما طوات السايد Non mais ce que tu viens de dire بيسينينا لي شونتور كي الدولة دي شيان لازم يخلصن صح معليش اوكي سي سي فري شايفني الدولة نسل bien sûr tout à fait normal au contraire c'est un honneur que l'État algérien s'investissent dans l'action de la culture. Déjà, on doit adresser un message à leurs militants. Amki on dit non, c'est ma guise قبل est-ce que des nigla يدسن نغي négocier امك يبان بلي c'est un mensonge. Non معليش ميم خاصو كذا الدولة ثاني يخلصن ديك الدولة نسان كاين يتخشيني وكي يخلصن وعطينا ثوار عطينا قراح ديدي كاين يتخشيني غير الدولة شي توزا ماشي انا باتري توزا بطار يدنو كيخلصن انو كيتخلصن اكزاكتومون هو كيتخلصن كيتش قبل تهضر فيا
Le problème, j'insiste sur ça. Comment tu avances des choses et soi-disant t'as aucun lien avec le pouvoir algérien. Là, il y a des gens qui peuvent se poser des questions. Alors dans ces conditions, mais les chanteurs, il a qui dit contacter, que les chanteurs ils sont payés. Non, c'est un mensonge à flagrant délit. Donc c'est parti. Voilà, excuse-moi de vous couper. Tu sais qu'il y a le premier ministre Nilo Mac, on a une photo, on a une vidéo qu'il est au consulat. وين كان في اللي برونو روتايو زناد وين أوغستانا وتشوف النية mais الصباح دماكي الصباح au consulat العشاء دماكيس كنت وانا غير لا فوتو يا كي جي اونتوندو بارلي كوم سا سور لي ريزو سوسيو attends je vais te l'envoyer après là كشي كلش والله رخص قاعد ولا لونسو شي طاحي واقي je vais te l'envoyer. Hier soir, j'ai fait un live sur ça. J'ai fait montrer sa photo, sa tête. Je te l'ai envoyé, il va au consulat pour faire des passeports. Il prend l'Algérie. سمحية la photo a été prise à l'intérieur du consulat. أي المصيبة. يا رياض اللي يبقى ندقادو مسنا ونزمرني العارة. سعان 7 ضل ديت بهداير. والله 7 ضل. ميسي. ناكسر وقادو مسند ضرب نبسكار. عادي. بابا. ناكش كان تقشيش راه تخدم لي اللايف كونيكتيف نثيرة زعما عند لي فيكتيم نثيرة اش لي فيكتيم كاين اتوكين الجماعة صورتي فينا سيلي عيس هكا كفر فيلميس ميسي ام كم يطر بركان ترى من ماما حقا دايون نسي شايف الله شانسون اش كيت السنغال دي ظلال هذا ايونا شفي لا شانسون ديالك السنغال دي ظلال Non, c'est une vidéo qui tourne à Méroche sur 10 réseaux sociaux. Mais il y a la photo, la photo capture d'écran de la vidéo. Mais c'est une vidéo qui tourne. Je suis au consulat pour faire les passeports. أما ساتو العرخة شي قاع يتيد أنا تشيطوع أكشي على فوتو مي أكشي ناكد ولا سامي هذا غسلين ورديان طراز لا موطو يما لا أولي دا يونس روح دا يونس روح لا تقصر يا أنا مانيفيك أنا حمد ربي ذا شكل moi j'ai juste la photo. Je me dis sur le gros. Le drapeau Israël, le drapeau le Mkhzan. عطاين وحبيب ذاكي قال انا سيتقرر اسميس اللي دا يا حبيبي اللي داكشي كاع لافيتاسيون ما ولا كاع تبعها هذاك كرو بليزير ما تزمرض بس ماشي دا خدامه اش قالوا سنه حسرتها مروالي غشاف انا تصوص من نعطي انسان فيديو فلاك اتنشوفها كلش ناسا وسكما سيدي تعطيهم والله سيدي ناس تعطلوا دولار تعطلوا ولا غير فيديو توتالور كي سيركول في اللاس الناس هنا 400,000 ميليتون ا باري 400,000 مليون 400,000 ميليتون ا باري le Rassemblement National. Exactement. خمنا سا مونتاج توتالور داس دقدي 400,000 militants. Oh là là. Oh là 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 là. سي إني غاون داك كي تفلحت نسن المونسونج يعني الحق دار غرسن يرى لا دالا. Si à Méroche ils ont pris tout le Maroc يزمن فرحت وأولاده
إيه. زمان son 400 000 avec nos frères maliens, si, زمان. زمر الدول Avec les Mamadou, les Kanouté, هذا ديلين. اشقار اوي انا فيديو سقار ماركيني غادي لا مارش اسقار تركو كل شجنا ارسف زافي واش دي سرحانه يونبا ويدنا وتنسى سنه اثين متر بركاني ناتي توتال عندك نيتورا متر بركان جاوب بلي ندوثني مازيغ ندير المروك دي فاساه فغندي مازيغ هذا مانيفيستين وثنتان مي بار اكزومبل دي كازا سمير في الدرابو لو ماتش وثنر فيها وثنويثنا راه وي مي وي راك راك قالنا زاز من غير زينا غور ونايناس غير ما عندي بمباركا ونزرا يا راس الله سيدي تارن بيطون نزرا وي عشان ما دي بمباركا جنرال اوفكي اوفكي اكزاكتومون ولي ديسباري تاعك الى الريثيوس الغاز الريثيوس الغاز كازيفيت هذا واش يخدم انا عرف يبحث حسن دو يبحث وي بوايث مثل جاوني هنا راح دي ثلويث شابه راح دي ثلويث اجمع عطيتكم مارسيا كذا حد خمارة فيديو عطيتكم مارسيا اوبا ثاني ميرتيك Non, mais après. أزلكا أزلك Non, t'as vu le chèque, bon, c'est qu'il a, en fait, la vidéo qu'il a, c'est Asmi, mais qu'il a horrible, on s'est fait pour l'instant. Mais tu C'est la vidéo carrément, c'est pas se manger, c'est le conseil là, ouais. أول ساعة شقايت دير أنا كونتريبي شقايت Tu l'as publié T'inquiète pas, là, c'est un petit chica. هكا قاس نتشقا غاسيني غاثاني وين يخدم لكني في الليل سينيال موابر نور تايوا ثاني صدى الكونسولا هكا سيني هكا تخدم ما باسبورات داز هذا مانيفيستي ديفون الكونسولا وحدي وي وصل أنا مثلا تينا الحسن يتعمر تينا 30,000 يورو ديمونش تينا ولا هو بيان سور سي اون غروند بيرسوناليتي يخدم ديال التريبيونال ابارامون يخدم ديال لا جوستيس نعم لا جوستيس مي سي كراف وي يعني كون تحسب لي مونسونج نسولو تفكر راه 20 سنه وما درت الصح وي الكذب هذا مي قال سي سكي بروف باللي حسب القبايل ذي المال والله انا توالي القبايل سي دي زانيمو ورغرين ورسين انت سرتيت ورسين ندونيت حسب انت ذي غيال سو جور دو مونسونج سا باس با Et que j'ai une question à poser parce que... فساد يكمل كريم كمل هكا Non, parce que il y a un passeport pour que j'ai من dans le consulat et que la question qui se pose à Merouche, Excel, la basique, tu mènes au Maroc. Et que tu avec quoi? Donc tu fais une carte de résidence et tu fais un passeport. Il a toujours son passeport algérien. Là, il a toujours son passeport algérien, bien sûr. D'accord, ça veut dire le Maroc, des Français, ils utilisent le passeport algérien pour voyager. Ah oui, bien sûr. Ah oui, ce sont des Algériens dans l'ombre. Ah oui, ce sont des indépendantistes publiquement, mais c'est des Algériens dans l'ombre. Discrètement, ils sont tous Algériens pour le moment. Il faut réveiller le Qbaïl, il faut le Karim. Oui. Karim. أي غرض زيد دي بوت بلانتنيك خدم يرى ناسيوناليتي ألجيريان. Il a bien la nationalité algérienne, mais je me suis dit, voyager peut-être, vous aurez comment il fait pour voyager. Oui, je voulais te dire la contradiction. Je voulais dire, être femme. Mais Azul. Est-ce que tu as un passeport? Oui, j'ai compris. Moi, si j'étais responsable, j'aurais grillé son passeport.
Non pas sauveteur, non pas assidu dit Tawadara, même s'il est en cours de validité, je l'aurais grillé. J'aurais ça veut dire, comment dirais-je, nécessaire pour qu'il soit pas utilisé. Ah oui, exactement. Les autorités algériennes, ils devraient faire ça. Je ne sais pas s'ils ont le droit de faire ça. Ah, bien sûr que si. Ils ont le droit de signaler leur passeport. Il faut signaler leur passeport. Ils ont le droit. Tu peux dire que c'est un passeport falsifié déjà. Exactement. Simplement. Tu as le droit. Non. Tu peux pas dire ça un passeport falsifié si c'est parce que... Non, Mikina Karim, non, Mikina Non, dès qu'ils ont le passeport, ils ont dire que les instances internationales, tu peux pas falsifier un passeport réel. Les données, on ne peut pas les changer. Eh, voilà, c'est ce que j'ai pensé moi aussi. Je pense qu'ils n'ont pas le droit. Tu peux un document. Un document officiel délivré. Amek? Non, un document officiel délivré par les autorités peut être remis en cause à tout moment. أزول في اللام ما قلت ما 100 أزول في اللام. C'est comme la nationalité. Sauf pas souverain felles, un mandat de dépôt international pour falsification de papier. Dina? Oui, mais Mais مش أنا باسبوري وار باش صدق مثيرة. سقسي كان ميكرو. دي لا meilleure solution c'est la déchéance de la nationalité. Au diable, allez, vas-y, va ailleurs, روح عاد في مرتد النظام. Allah, c'est la meilleure solution. Voilà. Tu peux par exemple exprimer la nationalité, après tu gardes les instances internationales et toutes les douanes. Il n'a plus, il est déchu de sa nationalité. Donc tout document qu'il porte algérien ne sont plus valides. Voilà, oui. Oui, mais là, dans un commentaire, il paraît qu'il y a des passeports spéciaux réfugiés politiques. Oui. Mais Tsamouri, ça a le statut de réfugié politique pour le moment. À part ces derniers temps avec la magouille d'antenne etc. Ils me restent accordés. Elle s'accordait, je pense. Hein. Déjà, la Marchaillé, elle a été signée par Rotaillon quand même. Hein. Non, c'est tout à fait normal. Vraiment, une marche à Paris, une autorisation. D'accord. Ils ont refusé la marche. Que tu as publiée. Ils ont refusé la marche. Oui. La marche pour l'amitié Algérie-Française a refusé pour le même jour. Oui, je l'ai partagé, cette publication, et voilà. Mais je pense qu'il a été refusé pour éviter la confrontation. La publication que tu as partagée, c'est un rassemblement. C'est pas une marche. C'est juste un rassemblement à nation. Oui. Elle a été refusée. Ils ont que accepté Salat Farhat Mani. Il n'y a pas de logique. Nation, avec qu'est-ce qu'il n'y a rien à voir. Oui, on peut dire que c'est normal parce que Gouaden, en cas, attiré la confrontation entre les Algériens et les séparatistes. Voilà, parce que pourquoi? C'est que là où on peut se poser des questions, il y avait un rassemblement du Hirak à République. Il n'y avait pas de monde. Ah oui, il y avait, j'ai vu les vidéos, il y avait un rassemblement du Hirak contre l'Algérie. Ce qui fait, ils ont accordé les autorisations aux opposants de l'Algérie. Donc à partir de là... Pourquoi ils n'ont pas donné aux gens qui veulent faire la paix? Au contraire, voilà, ils n'ont pas accordé l'autorisation, ce prétexte
c'est pour des raisons de sécurité, mais par contre, les opposants de l'Algérie, le Hirak, كان la place de la République. C'est pour ça que c'est la place de la République. الناس تروح مسكونة في السيناسيون à Bastille. Le Hirak de la place de la République. On a préparé l'enjeu. Mais regardez, pour l'apaisement, pour la paix entre l'Algérie et la France, l'autorisation a été refusée. Ouais, refusé. Eh oui, eh oui, eh oui. C'est incroyable, mais vrai. يحقر بالك تقدر شي ريغولي tu sais عميروش فرحت مهني il fait son discours يونض تعيط الملك يا الملك ils ont tout caché les Marocains ils ont tout caché يفضل son costume cravate. voilà عاش الملك non ils ont marché avec les marquistes jusqu'au dernier moment ils ont dit c'est bon maintenant on est là عاش الملك عاش c'est des Kabyles ils sont devenus Marocains ou fait فكرة incroyable. C'est grave, Allah, c'est grave. Non, mais c'est... Ça y est, ils ont fait des concerts, la marche, ils ont fait la marche, ça y est, كل شيء فوق. ايه داين يثور هذا شو ثوري لا نرجو 14 جوا باش غادي يخدم لا ديكلاراسيون يونيلاتيرال. C'est un échec hier, non, يظل sincèrement, والله هاريس وهمي. C'est le discours vraiment autour d'un café dans un bar traditionnel à Paris, on adore entre nous. Ils ont donné un truc à un monsieur là, un écrivain. Tout ça pour Jasser Tejmerti et Omrarne. L'ancien militant du MAC. أسر حندي ثبيرن. ويدو الذي ثبيرن. أيوة. C'est non, ils ont mis le paquet, le Morsana, ils ont mis le paquet. Ah, ils ont mis le paquet. Non, ils ont mis le paquet. Au niveau de l'organisation, ils ont mis le paquet. Ah, ils ont mis le paquet. Wallah, ils ont mis le paquet. Il y en a qui sont habillés avec des masques, frère, hein, de l'indépendance, des masques, on dirait des drag queens, frère. Wallah, il a des masques. Voilà, il y avait une quinzaine, une vingtaine de personnes, quoi. Zamas les masques. J'ai vu un couple à Amérochioni ou Tantozis avec des lunettes noires, le masque, plus elle a mis le hijab, carrément. Lui, il a mis casquette, lunettes noires, un écharpe, plus il a mis une bavette. مثلا ريمولو كي قارسه كارنفال في الدشرة. أنا كريت سواني جوست يوت تشوتي الدنيا راه العرضة الدنيا تعطيني واحد ست يظلي grâce à ça ils m'ont fait vraiment penser et revivre l'époque de Hassan Tero et l'apprenti. يونو مستوحة كانت قرار يسميس أكوتي نمسا سروالي رفضي سافوسي ساكاد قلني هاتي ساكاد هكاكي خاطر وينا متر طروط وكي 2 متر هاتي ساكاد هكاكي نعسا تاني حسن تيروك لابرنتي نو وينا دو سبيكتور طهري لابرنتي أحقر بر الانسبكتور طهرك لابرنتي ديريكت آي أنا l'essentiel نساعدها un bon moment نوالا la réalité moi personnellement il reste plus rien à dire القبيلة ستيمان وداعي نزرانا كثيرة خلاص oui خاطر يظل لي surtout c'est prévu la déclaration unilatérale alors il devrait y avoir tous les Kabyles non قارنا ريت الجيفي لا ديكلاراسيون اللي جيت كندير جيفيك وقت القرار وتيدي راه يقدر وتيدي ولاش دا شو دينا il y a pas que ça comme Kabyle regarde juste les vidéos le Mac avant qu'il récupère la marche le 20 avril t'as juste à regarder sur YouTube les vidéos c'est des grandes marches il n'existait même pas le Mac. Pour le 20 avril.
وي ما عاد السيول زريض يا تروا 4 يساول ديو نقشي سي ان اورغانيزاتور دو سبيكتاكل سي ان نوم دو كولتور يساولت بور ان 20 افريل تزريض في النقلة في باري يافي 50,000 بيرسون اللي يروحن باسكو لي ابوليتيك سي ان نوم دو كولتور يحمل لو 20 افريل يخدميت سي مانيفيك القبايله كسان لما ندقص روح عند وي بور سيليبري لو برينتون لو دوبل برينتون ما اسمي ذوي قد يساولن سورتو بور لانديبوندونس يونيلاتيرال هذا غاداين انا جيت كندير جيبي لا مي بون هاك دينيغ فاقا de toute façon نراك لا جورني تروحين على الكونسولات تاع لي باسبور العشاء de les maquis contre le pouvoir. Voilà la face cachée du maquis. كيروح ماذا قالت وليد الله يبدي لعنيك قايد لا فيديو قالت وليد سيل تو بلاي صافرا فريمون كيتشيان la vidéo qui خدمني الشيان juste la photo mais moi j'ai dit mais la vidéo elle circule à Mérocha. وتوالا غير كاينيش توجور ما والغت كذاين هي سورتو يظل جيتي بلوس كونسونطري في لي ماغويا كينسان بور décortiquer leur façon de faire alors المور ولا غير ينظن فاقن القبايل تسوي تقبايلي دي هاني محمد دازو الفلاك يا جماعه دازو الفلاك الدوت الدرابو دي الصغير ودرنوت الدرابو تجمع خزن الدوت لي درابو ميلونجي تيارانا مي لا استراتيجي اتونسيون يا كريم لا استراتيجي خدمن بور ماتر لا بريسيون pour mettre la pression au pouvoir français dès la marche سكواسمي de nation à la mille Bastille aucun drapeau divin sauf le drapeau français sur le camion ولاش ني الدرابو امازيغ ني لو درابو ماروكان ني les autres drapeaux الميوضنر ديالنا sur place هاني bienvenue parmi nous si tu veux monter avec un grand plaisir envoie-moi une invitation الميوضن sur place. Comme par hasard, il y avait un seul drapeau, le Makhzen. C'est pas comme d'habitude. Les autorités françaises ne valaient rien vis-à-vis de la Kabylie. C'est les Marocains. C'est tout est calculé. Ils ont fait vraiment un calcul de bâtard. Un calcul, mais tu imagines même pas. Pour tout simplement prouver aux autorités françaises, surtout le ministère de l'Intérieur, que la Kabylie, il est entre ses mains. Il peut la manipuler comme il veut. Voilà le but de cette marche. Tu vas dire la marche dès le début jusqu'à la fin. C'est bizarre, il y a que le drapeau le marque, il n'y a pas d'autre drapeau. Pourquoi? Ils sont obligés à la dernière minute de montrer ces drapeaux. Ah oui. Non, moi personnellement, les maquistes, moi personnellement, je vous connais pas. L'un des عباد دينا يقرفدنا drapeau le marque jamais زريفن. Ça y est, vous avez fait connaître des gens, simplement. Ah oui, bien sûr. C'est tout, frère. Que tu mets un masque, que tu mets pas de masque. C'est reconnaissable. مهبول non عنده زرينا لا ذي لا مارش رضا الماسك داكور ايوا سميت فوق لا مارش في الحوص الماسك ما تكسبش يا دي جون ديريير نو الزخلو مترو يا دي جون ديريير نو حصل ils les ont surveillés car rien à voir avec la marche ils ont surveillé كان ودي كيركس اللي ماسك نزل tout غاديكس Attention, des carnes d'aguin, Salia, Dolayet, maintenant, j'ai peur de prendre le risque, mais allez, vas-y. Je prends sur mon dos, Anzar. Ah oui. Ah là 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 là, Youn Kan, Koulioun Senouves, Anzar, j'espère que, Azoul Flaouen, Azoul Amirouch. Azoul Flak, Egma. L'Ahmimi, ça va? Azoul Flak, Azoul Ahmimi. Azoul Kouawara. Ça va, Azoul Flak.
Non, je voulais juste te dire pour hier, moi c'est vrai que j'ai regardé la marche et justement je voulais demander aux Kabyles qui habitent en France, au Canada, qui vous a réellement mandaté pour parler au nom de la Kabylie. Ouais, Qui? exact. C'est-à-dire que, voilà quoi, il y a 40 personnes ou je sais pas 200 maximum, vous marchez pour 12 millions de Kabyles. Qui vous a mandaté pour marcher pour nous, pour faire une déclaration au nom de la Kabylie? Vous êtes qui? La Kabylie ici, en Kabylie, vous dit non. On est fiers d'être Kabyle et on est algérien et on le restera. Et je pense que la majorité des commentaires vous l'ont prouvé. Ah non, ils ont pris une bonne claque ثاني مرتي la Kabylie. Qui vous a mandaté? Exactement. On est 12 millions. تهضر في لا ديمقراطي كونوا يدي مزوره تاع السمت كونوا يدي مزوره تاع السم البابل النون تاع السم لا كابيلي باش زعما عقلا نكوني سادير نكوني نسينا لا نخمم ونزري ورا نسينا لا لصلاحنا والله الديكتاتور مثاقي جامي تضرا اجمع سلم لصلاحنا ذاكي جامي on vit en تضرا Kabylie, on vit notre Kabylie à part entière. un bonhomme qui se prétend soi-disant un homme respectueux, le leader de la Kabylie, a d'ailleurs pour manquer du respect au chanteur, a dit نتخلصي من الدولة ميد العيب فلاك يكون يدير صلاح يساس نهضر دير العيب فلاك سي طروبا ما تشكني هضرن يركزن نتسرتيث ماشي سعيد سعدين ديت لا ربي بقران ناض وايض غاديين سو جور دو بروبو وثلي دار هذه ما خلصنت النغال انا غير ناض ويدي سولن يفكاياك لانفورماسيون هناك لي شونتور تاع خلصيتن بور سابوتي لا مارش ابسولومون لا ما نظن ما قلع تاع لي فيديو طريقت d'insulter un révolutionnaire comme Ali Fnaoun qui je tiens à rendre hommage. Brahim Toyeb, c'est un chanteur, santé mentale, c'est un excellent chanteur. Ali Lou, et l'autre, Tanmir Tanzantan Khourat, a fait un khadmeni. Et ben, c'est vraiment magnifique, c'est nos chanteurs, c'est nos frères. Khadani Msakit, dit la Amranse. Son ami. Dit la normalement, il regarde le harf l'asm parce que c'est Wahtar, dans Teqnara. Mais, il n'a plus de limite. Il n'a plus de limite, ouais, c'est exactement. Parce que, khlas, y a plus rien à dire. Ça, c'est un renard, asmi wala. Ou lâche le ghachi. Il a annulé sa déclaration unilatérale. Et on allait se voir qu'un sur scène, ou la vengeance. C'est une sorte de vengeance, à faire le tout simplement. Maître Berkanani, ذاك. نعم كملا والك يا جماعة من هو ما تبركنش ما زال يدي منام نو شوف هاي دينار اكيد دينار اخلاق موس القبايل نعاش لا كابيليتينا نلقضا زمور نقرد زي تاريخا مننا كون وين تسمر ذاكينا اتغني ورا يشرحن لا انا يثبورت القبايليت اللي ضاك تشويه المو سي سامبل كو سا لا كابيليت نيون خاطي نيراك يثبورت القبايليت اللي ضاك تشويه المو عقلين قاث عباس وي تمرت قرقاز تمرت اللي تحول الى انا ربيني يدي لا ويثني دي تشدر ندينا تمرت القبايل قاث عباس زريغ الا ويثني دي تشدر ندينا ولا شا وي سي فريمون معلي ما نمثل هما الصوت نسنشق اسمع سنوض فروخي مرقم وي ثي مرقم بيان سور اكني ايني ضراني وفروخي مرقم يقضراني الماك ذاكي لا حديث ذاكي سون با سور التيران بيرسون ميم راشاكي لي جوناكي يونوثيسين زمراك خما لا فيديو تيتشكا اد فيلميها كويت لي جونا مرستني فرحت ماني وزمراك ديني ما با داشوز با تنمر قيم يدنا قيم كل اخر في ليزاندي كان في ليزاندي با تنمر تكتب قرات قيم يدنا غسن في كواليك مثلا غير ديولين تورا
اقلع هذاك عمي ماكيار ازول فلاك اسفلوا الاخويا ميروش ازول فلاك دونك نيغويرو الله عارف صافا كيما صافا سول فلاك تقلا دقسنا اخويا سي لا بروميير فوا كيقولوا الله يبينو الله يبينو من الله يبينك روح الله يبينك الله يسكت تبعك كي sur YouTube un grand respect خويا ميروش ميرسي كيما sa carrière j'ai un message à passer خويا ميروش روح اول غورك جاب كذا كان في إيجاد أنا في سيبين خاطر تسوالي إيجاد كيترجع من الله هذه فلاس ايوا زيك البروبليم زيك اللي واحد قراك حملا يون بوال تقاريتي دماليكا تبعني المند ولا شان دارسنت رازق زو سرقمات شماثين ثورا غثاين غالين داكوا في لي شونتور ولا شوينجان سي غراف ما دمضي ولا مزدك المولود اطاسيك قد شاف الماك داكور دوبي 2020 سورتو الساكين رانت د لا سيربيير سون بيتيي او غالاش قال تخلصيك الدوله اسكي بوين الا الكونتر مسحه كي تخلصيت الدوله اش فوالا جوستومون خويا ميروش هنا جي دي كومونتير وين كيما مثلا هنا زدت كي المولود امي كيخدم هنا تيخدم كاع لا مارش هي لو ريسي اما يخدم كاع لا مارش هنا il peut pas هنا كيسقار هنا ريسبكتي سون شو بيرسونيل يعني خميتها في الفاتري هنا قد يتزوج فاري هنا نو لا كونتراديكسيون اجمع بقول كان يعني اكن تعيشين دي المونسونج leur cadre leur responsable du MAC il a 400 000 adhérents. Les adhérents, c'est des militants structurés, c'est 400 000. Qu'est-ce que t'as rien à foutre? Mais de quoi tu vas avoir peur du moment que c'est 400 000? Est-ce que déjà, avant de penser au public de Mouloud, d'autres, est-ce que déjà t'as eu tes 400 000 lignes et à te déclarer? Est-ce que tu les as eu déjà sur place? Ou là? والله كان اخويا مروش المكادي كي فرنسي تاشي هذه اليوم والله من الميكاني الزرع بلي تيكزيستي حق ربي سانسيرمون باش تجور اخويا مروش فرحه السنه زرات السنه هذا شونتور مي لما كي يهضر الماك وحق ربي من الميكاني الزرع بلي تيكزيستي Et pourtant depuis 2001 eh oui وحق ربي يا خويا راه ميروش من الميكانين من الميكانين يزرع بلي تيكزيستي جو فوا دي فوا تابع كيقرا سير يوتيوب تولا دي فيديو نيك زين غادا كاين سنا كاين حمله ميروش اشونتور فهمت مثلا ولي غداينا خاص باسكو هذه غير كي وين اقريو لي دي لايف افيك ريسبي كاين جو ريسبكت انا في لو باركور دا ميروش مثلا جانسيست سور سو بوين والله هي هذاين ثير كمان حق ربي ما داروا تفاميلت نا لي كومونتير قرا لي كومونتير والله مصفان ماشي دري شوال سانسيرمون Zérodagma, merci pour ton soutien. Je suis vraiment ravi. زريد احقر برا فودميك راقما والله راه فودميك فودمك قبيليا باسكو ما يفاك اللايف جو ريسوا دي ميساج دي فامي والله العظيم ما طلع غاس نسمع فيك ولا تزاد غادي غاكدي هنا كاين ماكيس يونو البراد ديالي ولا ذا طيح نين يشبحن والسناره اطيح سكوكوز دوكسار اجما وزمير غالا داين جو دوا Je suis condamné à respecter tes وشولين يتيدير ندي تمورت القبايل تبع عند مي لايفون فامي وسند السالي غير يفويو ثلمي كذاكي سي بور سا تساكوادا ما هاد السالي ولا لما او موان جي 80% دو سيستي اخويا ميروش بس يعطيك صحه مثال سيستي سلاكي تنمرتي كاكما C'est un plaisir, c'est un honneur de discuter avec toi. Et t'es un petit scarant, t'es l'emblème de la Kabylie. Merci beaucoup. Merci pour tes encouragements. Ça donne envie d'y aller encore plus loin. وكي دبري دي لقات نكمل جوسكو بو. الحمد لله نبوض الفغي بولا وننا خلصوا نتغلايث
la Kabylie, il les rejette, Zara Bli l'Acham, ou Taïsnara, je parle pas des militants, les militants psychiatres, aux Zaranaren d'Attardiqant, mais je parle des responsables, Wallah, l'Acham bat sonne, la chater kbith, enta ou la midoufani mansen, avec, تاكو مش جيزان. oui. اخويا مير شاس تبع قبل السلطه روح شي غنى لا شونسون حليلو هم كتر بس تغنى عطينا وي اخويا مير واش نفس بحال اسمي جيتي بتي اديو لالجيري يقرون علي بالحاج ديالتي زوج تقصينا حليلو يعطيك الصحه خويا. On a fait ce qu'il fallait faire dans des moments très difficiles. اندور يزمريونا دي انتقنا ثورا داين كزمنا غوال يعذون الله كبيرين معليش دونيث رزدات العبدو هادي تاع السكن مانيس وري تمسارة وري خدم راين ولا قراد يخدم ماذا الكذوبات جلي الديفي هذا رونا تسكدبن في لكن بغان ورتعدينا راه تو سامبلومون اذا راه الحمد لله ما تشالانك ترى ما تشالانك مثلا كي قلت واثندي لي شونتور كابيل tous les chanteurs kabyles مساكيتي sont en train de payer le prix très cher. اخويا كل يوم تكسيس كل يوم شفا مكسيني ضو شونتور وتغني راه اثاني كاينين جو سي اون غار افيك او هاديني ناين بغا نجني ريان فوتر زرغي مانيو سنغي مانيو دا شو سويا يو شونتور ديو سنسي ثمورت pour passer des vacances en France. Brahim Tayyib, c'est un excellent chanteur. Moi, j'adore l'écouter, ce chanteur. Même qu'il y a des signes de خلصك الدولة باش تسابوتي dans le marque. ذا شوف le marque qui n'existe pas. C'est une organisation de voyous, des ratés de la société, tout simplement. Tout simplement. Ou c'est une erreur تكتيوينا qui vont faire avancer تقبيليت. Au contraire, تقبيليت تانا تتمجد في الناس نتشور الحباس. À cause d'eux, الحباس الجزائر تشور ندراو لنا. Non, il faut. Un chanteur, Miroche, un chanteur, Maché Damassé, un chanteur, il est obligé de chanter. C'est son rôle de chanter, de gagner de sa vie. Le cas un chanteur, il se n'a des roح adibno. Il faut chaque un chanteur. Des roح adibno. Un chanteur, il est obligé de chanter, de faire des galas, de faire des concerts. كريم أجمع تنتردني سمحي أتردني certaines vérités اللي غادي تمر تاع عماين. Je pouvais très bien faire des spectacles. C'était prévu. وغالا خمرني عسا سنين في صرديني قروح أثاني خدم لي قالا دفنسو شي دوثن أو تخدم غارة. J'ai fait des sacrifices. Ça fait depuis 2019 j'ai pas chanté. Et non, je chante pas, j'ai pas envie de chanter. J'attends le moment voulu. Et le moment voulu, il s'approche. كل شيء يغلر مكانيس وساينا راه مكان بصح ما كيجيبوش يتمثل واش ما تهضر في لي شونتور اي شونتور خلقت يا ربي بور كي شونت بور كون دونس اي لوي كان سا في normalement un chanteur soit tu chantes soit tu fais de la politique t'as un choix toi Amirouche t'as choisi ta voix t'as un combat la voix est née tu t'es sacrifié t'as laissé ta chanson de côté et t'es en train de faire ton chemin, t'es en train de faire ta politique. Mais il y en a à Amirouche, ils ont rien à voir. Ils ont ni avec toi, ni dans la politique. Et c'est juste des chanteurs. Ils ont côtoyé Farhad. Essayez de jouer Rgmen. Exactement. Amirouche. كمل أولك يا جماعة. اسمح لي كان Amirouche. لكن كلمة أسقسي القبيلي اللي يقداني اللي باغ اكزومبل لا ناسيون امي دو لا باستي اسكو في الدامي لا كابيلينا في الدامي الماك مازالو كون في مارانكولي ما ناس حسين متاكي رفعت سوال وموت الدم اي لو بيان دو لا كابيلينا في الدامي الماك سبيسيالمون خاطر فري مارا ويفري ولا فاش في الدامي رضي فري مارا باسكو لا كابيلي داكنا وقت سقسا مارانكولي تهضر في ريفيروندوم كاين قادي تخدم ميرلي ما تخدم لا ديكلاراسيون لا خاطي. C'était prévu, mais autant que les Kabyles كان une bonne claque, il a annulé le discours, il allait regarder les chanteurs sur scène. Voilà, j'ai suivi leur marche dès le début, à 13h30. وحرك غاله سكورزي.
mais je peux plus l'écouter. يتاليد هزاك دينا حسينا زاد ما في سنريون يسكيديب اسكو مرات كنغيدس تهدر تشتمنا دونك يفو ميو تحسين على خير ناري ماني تحسن لا تسقفي بحال زعما قبل السكا اولي مثلا انا سينيور بونسوار جو تراكونتي اون هيستوار الا يون يسكيديب الور يقيم هكا كيدير الجماعة يسعى مداكريس يتكوفريت كل ما ديس كيدو يقارض الصح مي السني لا ديباسي لي ليميت الناس حق ربي يرنغي غازرم يخدم 5 كيلومتر تخيل في ثاكي صدر اي انا سمحتي كات يوتي تصدر والله طروا اي عاود يوتي تصدر تصوبوتي دال الميديو غالي الناس يسا 80 سنتيم مازال يوتي تصدر انا اشتركش في هذا الدنيا تشجر مش تنا الله عليك الله عليك تحميه زعما راه يغلي يوم ديك سي بون راين هما ضحك من كاينين عفاره لا كيسيون ماشي نسيت تحسب لا كيسيون كيفو سبوزي لا كيسيون كيفو سبوزي اللي كون يعقلها نزرا كتخدمها في كاد نيسي تاع نيسي تمحسسنا كان مام الكذوب ثم كذا جوز من هذا نتقد وغالند لي فري اسكلاف ما كاينين ميم سي جيتي باغ اكزومبل اتينا ساكي اديني باغ اكزومبل جو سوي افيك باغ اكزومبل ديال الموفمون الكذوب ثم اذا قال راسي راه تتصدى في ماني فا بروندر يدوش هاي راه تتصدى في ماني وي سي ترو فلاغرون باش او بوان اديني لي شونتور Grandin Irli, elles étaient mandatées par les services de renseignement payés par l'État, c'est très grave. Même un militant n'a pas le droit de l'accepter. لا أسلف كواليك مثلا هاني السلام عليكم بونسوار أزل فلاك أزل فلاون يتمام مساء الخير فلاون أزول ده حماين فلاك مساء الخير رحمة رحمة تسليمة فلاون من الألمان كذا الهضره ميروش سي صا وي بيان سور كيما هو الورك اوكي جي با كومبري اوكي والله جي بيتيت كيستيون ميروش كرا وين يدي يسللني اللايف هي باسكو جاريف با كومبروندر لو ماك لورغانيزاسيون كي ديكلاري فايت وي دون توت لي سونس توت لي دومين اخلاقيا ساينا لايف هذيك سان النيفو القرايه سي لا فيريتي et aussi comment le makhzen le roi il est purement arabe et يكره لي بربر المروك يكره لي ريفيين يكره الشلحيين يتحاربيتان يخدم الحسن ثاني يخدم التيرزيسن امي كتشي تقارض جو فو لو بربريزم تهضر واعره راك عاود جاري با كومبروندر Non, il a bien suivi la feuille de route. Il n'y a que la langue berbère, c'est pas une langue. Et c'est complètement écarté de la mazirité dans son langage. Tu auras les militants insen, ma c'est que mazir, qui ni d'aqveli, mais qui mazir. Les militants insen, mais par contre, il exploite toujours l'emblème amazir dans ses déclarations, dans ses vidéos. Il y a toujours le drapeau amazir à ses côtés. D'accord. Il est sur la bonne voie à Kniva, le makhzen. Par exemple, les lignes 80% Bougadi Landena, c'est des Marocains, et maintenant, c'était trop flagrant. Aynani. مالا داقسيك خصو دي صورديني مالا سما شحال يوسف غادي يدري من كلابون كيف كيسني لي ماروكاين وادري الناس دي تمودو نيتني leur but c'est le même but de 63 après l'indépendance après اسمير فذن لقد نهضر شي تاع استقبالي كانوا تصوتين راهم الله يواقي الا كانت تاع سيمانه اسمير فذن القبائل السلاح عندها الى من فافا دي 63 لو اف اف اس le Maroc il a tenté de déstabiliser l'Algérie يروح هذيك الشام غادي ندير لي فوالا لي زوم دو برينسيپ تي بروم واحد والحاج il a eu directement le contact avec Boumdien الناس خاص يلو منو قال انا ثورة نحبس دا ومنو غاكي ثاني المي افون تو هذاك بوعنا والحاج شوف كاس 24 يبوي براسك يبوي لا موتي ديال المروك رفدني فاس ننسان وي
Parce que c'est fini. خاطر المخزن ça date pas d'hier. Ça a toujours été l'ennemi de l'Algérie et restera toujours. Ah oui. بالعكس شوف عمير Ouais. حوس تشري وصل لما الزمر روح هذاك الدنان بيتي داي لان قبايل داي فريمون تحبين الجيري اللعيبه ديك لان صغار دي لونيفرسيتي معنا نسواربان يسون ماريا بيك دي زالمون داي ساندريا اي بان سي دي ناسيوناليست اللعيبه ديك لان فريمون Eh merci pour l'invitation, c'est avec un grand plaisir. Mais le média qui est là, on peut organiser quelque chose. راس القبايل تاع الصح Ah oui, ah oui. الله كرامك نقامك خاطري واش كومون moi je suis depuis 30 ans ici en Allemagne on est intégré avec des associations allemandes القبايل les Algériens et ben أتغرب يعني صغر الحاجة الساكرة ne peut pas être contre un type qui est étrange يعني la haine quand tu sèmes la haine et la violence القانون surtout ديك الألمان tu vas تشمض الحبس يونا أمينا نورمالمون تعدينا الحبس ديريكتومون كنا ديرين لعيبة ديك ساعة كوراج درت الفلاس رحنا لا جيستيس افيك دي بروف اكسيتيرا خاطر ديما ترقم يونغ لايف ترى هذيك شم يونغ لايف هذا ترقم افيك دي بارول ديك الألمان سكوس الحبس زريضة يمالك وانا تزرسي 2020 ذاكي combien de menaces de mort essayèrent de la part de ce mouvement, tu imagines même pas. Hier, ils osent parler du pacifisme, on est un mouvement pacifique. Les maquistes, ils prononcent la phrase on est pacifiste. Mais laisse tomber. Aussi, ils n'ont aucun lien réellement avec le pacifisme. D'ailleurs, il y a la marche pour draguer le ministre de l'Intérieur français. Ils ont pacifique à 100 000 fois يضلي. C'est la doctrine, c'est une guerre psychologique pour séduire les autorités françaises. زعما ساعة للحق. Mais non, mais les autorités françaises ما ولينا كل فيديو نو ليش سنتينين. خطر سيك البروبلام ولا ضاقضون سنو رسالة السر امك تعقضون اسا ازكا سروالي ليلة اسا ازكا سروالي ليلة وي داكور اسا ازكا مثل ازكا ويتشيلي راه اسا بدو زكا الا سور السلازكا وليزمير راه ديلي Et la tendance et le métier du terrorisme, c'est la violence, c'est la haine. Ah oui. Hitler a commencé la haine. La haine et la violence. Il sort de l'Allemagne il s'est suicidé. Par exemple, l'histoire de Goebbels. Goebbels, oui, il a la haine, le racisme. Il n'est pas même pas un parti, l'organisation de Vladimir. C'est une organisation qui venait de s'assister la haine, le karahia. Et la violence. بالعكس قصير كثير هذا ولد يون راح السنة راح يشمد القهوة يسك فرنسا القهوة الماك. Tu peux pas même pas entrer parce que تنسو قاضي خاطر اللعيبات يقلان يستخدم لا فيولونس وكان تسيري ذو تخميم ظلام إنسان يزمر الحالة كيديوت يزمر الحالة كيديناض يزمر الحالة كيدي راس الهضرة. إلا قد تعصلي مانيك ما السنن كاتونسيون سكرابون قبايلي سنن إلي كونتر دي باري لقد ياسي ماني ساكيد يخدع سلموس ديريير لو بلو نورمالمون دو موند. كيني جي فيت جو سي ان هوم ريسبكتيو جو ريسبكت لو بيي داكوي ماشي لازم زمير غير يماني وتقعد الخداع. C'est pour ça que تروحوا غير à Paris. والله ما تروحوا سي dernier temps à Paris. Je reçois des menaces de mort tous les jours. Les menaces que j'ai pris les capteurs d'écran, j'ai rien raté. Je sais très bien, même au gradé ou Dixon, ou dit tellement qu'ils sont des traîtres. Ou dit ça face à face. أكيد يخدع هذا faire face à face je l'ai défié. كي غاسنا رونديفو ذاك دي مارسيل ناسياو face à face أرواح. ما وزميرنا راه face à face أكيد يوث. Attention, c'est un conseil à vous donner, mes chers frères algériens, kabyles, عاستمر ونفلسن تمو قرتي دي القهوة خاصها يديها ضرر إما نيكوس تسلي ضرر تجي كاينة. Ah oui. Il a un proverbe français qui dit mauvaise graine pousse vite. Oui, exactement. Si tu compares l'Allemagne par exemple et la France, le Macaïdé l'Allemagne ou là, je ne sais pas qui c'est. Et واش
c'est un pays des moyens, c'est un pays des droits de l'homme. Tu peux rien faire contre la loi. Mais tandis que en France, il y en a beaucoup parce qu'il y en a des banlieues, ça a un Kawinsen, ça a Liliensen. Ils sont un peu cachés que Ousmane. فماذا خاطر pour ثاني مثلا غدي زاد سمحي كنجمع كاول سلازات تمنت دقيقه ما نهضر كومونتاريون دقيقه مثلا دي زاد 06 هناك نبيل lui il a quitté Paris la même chose j'ai quitté moi aussi j'ai quitté Paris c'est normal pour sa protection il doit quitter Paris باش تخدعنا ماشي انا نبيلي قلنا طاسب ولا شنا غتيلا وين يدي تخرم سي الموفمون سن ils sont pas en sécurité. Ils sont pas en sécurité en France avec ce mouvement. Parce que Zran Tchantiyitha, ils sont interdits de retourner en Algérie. Ils ont tout perdu. Alors, il y a mal dit qu'à chaque diasen, Arion, il est condamné à perpète, n'a condamné à mort. À chaque diasen, rose. À qui est gouverné, c'est normal. Il a plus rien à perdre. Il a tout perdu. C'est pour ça que j'appelle à la vigilance, à qui sont pour la Kabylie, qui sont contre ce mouvement, mais il y a حذر ثمن ونثان ces derniers temps ils ont changé de technique سمحتي تقول هذا غرا فلاس او نقارن يا شو ثقادم vous êtes des aides vous êtes pour l'Algérie montrez votre visage attention وتشوري ثار وذمون نول زرانا شوف غانا خدمت alors حذر ثمن ونسنا ثار وذمون نول plutôt. Vous avez rien à voir avec, plutôt, vous avez aucun problème avec l'Algérie, mais avec ces gens-là, vous allez avoir beaucoup de problèmes. Cachez vos visages, on a dans connaissance de cause. فرق هذومي تولي ضد dans un live تهضر ضد فلاس انا عاسي مالكين كيما يديروا روح هذا السفل j'en ai rien à foutre. Mais par contre الراشد غير قلت يدير دي باري qui sont pour une Kabylie digne de son nom, ils doivent faire très très attention à leur vie. اكيد يوسلموا سيروا لك روح تفيتي دوريكشين خاص تفطيد ميكس جاي طونط سمو صوض نغا كارنون ديكابي افي على هذا ثمن وارن ورا شاكي وارن وريك تشمارا على ما كلام ما يساعد يزقد قرويس ويقادا كينغا ويقادا من التسعينات يا اوكون ديفيرونس تلا يوم لا ديفيرونس باردون سي كو ويقادا كينغ تنغم زعما سوا ديزون pour une Kabylie libre وقال نتناغن pour un état islamique ذا يا قيقلان انسعد اول هنا يا جماعه قيمي هنا انسعد اول ديمقراطو اول غير يا جماعه ديمقراطوس هذه الزواره ازول في الاول ازول فلاك اكدني مسعى ميروش كيني جو سالو اون كوراج يعطيك الصحة مليح أكدنا هاشيمي كينيا هذا شونتور مصنور خدمت لي اللايف ساعات الكوراج كينيا ماشي الكوراج وساعة غير كينو مستوى غيرها كاين تخمغ اللايف هاد هضرة في مدناكيا باه ثويت سلنا راه سواء راه لي كوزو السنة راه مدن كاين كيني سنين كمدان ستالير tu arrives à réunir des centaines de personnes qui sont live donc ça veut dire c'est un courage كيني je salue ton courage parce que سنطن إلى زوار سنطن كيني عقليه ونسينا افون كيني سنختن دقيق فرنسا صغير ختن قال لي اللايف بقي يهضر بقي يتعاير بقي يتشميتن امش يغسغلين القيمه الناغ كتمورث برانيه يضلي كيني زمراو نشكع في لي فيديو ثورا ختني اونجستري ختن صغير يضلي تبختن امذا كاين يضلي حسب ختن سيون يون 1 2 3 شاكي جروب حسب ختن ويقوضنا على 2000 بيرسون قليل 2000 بيرسون هكا عاون دي كونفيرمي بليك لا ماجوريتي اديني بلوس دو 500 بيرسون دي ماروكيين نكزرغ لي فيغور داخل لا مارشا كينا ماشي ميم با د لافريك ما تشوف لي زافريكا شوف ميم با لي زافريكا وي بيان سور كاين وزريغ ما إلا لي بيي دو ليستي هنا الجميع نزرا ويثني دي شقان ودن قرار دي اللايف مي اون ا بارلي دون مانيير ديبلوماتيك الغاشي فهمان لو بوت سي كوا داشو بغان سي بور اتندر تو سامبلومون لور بوت leur but c'est l'Algérie de la mettre dans le chaos. Ça date pas d'hier, ça date depuis un très très bon moment que j'ai dénoncé ces pratiques. L'Algérie les visée, aime la Libye, aime la Syrie.
هاتي شوف رباه الخير كان، هاتي شوف رباه الخير. نسلم on a des services de renseignement qui sont à la hauteur de leur fonction. زران داشا خدمن tout est calculé mais c'est très dangereux en ce moment pour notre pays. كاين غادر لغه مسليين قرد حبس على الصوبه جانفيد او كل جماعه قبايليه اي قلان معروف سنت مثلا سنت القبايل يا دي سول كوراج اديالي غير لايف ادي دينونسيون شمات هيا كيديروا الفريق كتموت حتى شمات العار يتموت حتى قبايلي يتموت Exactement. كاينين اللي ساغ البوفوار كيساغ تا مسنين كيساغ لعيب كاين هذا شعب سامبل كاين سي تو مي الجماعه كوين يسعى هكا كاينه ليكو لا شونتور الكريفه سنت مدان هادي صار الكوراج ديالي هادي صوفي ثابور تقبايليت الكونسير غير نجور هذه درنا قوالي كما كزما وسازا تما هذه صوفي ديجا تما تنيس ذوار ويس دي مولانيس ما تضرد الحاجه غزكا لا كابيلي سرا با ايبارنيي سي با بوسيبل ما تضرد الحاجه لا كابيلي تدا لا كابيلي se retrouve actuellement sur le sol algérien c'est une partie de l'Algérie وكذا عندها تزرد باللي يزغو اوكين سونتيمون ازكى مالك رادي ضران ياخذ قرم ذو القبايل دات مثلا ناس تياغ دينا وي vous êtes d'accord pour ce massacre c'est ça la politique نوان اورثي ملي تيذوان اورثي ملي تيذوان ولا ذي الاخر ثلاث ولا ذي الاخر مثلا نكونوا ديال الجنه كذا ولا غير جهنم ها فوالا سي كلاينات اول تيم اللي تيذون اكن مثلا داير نكيني وجامي تالين دومي لايف يعطيك الصحه تنمرتك كما تنمرتك قنيدنا انا غال رقمتنا ياسين نعطر شي طاح في اللاك سمحنا رقمه تنمرتك بيانفونو ياسين اول غورك الزولا ميروش الزولا كلاوان كونترير كيني حمراء السلام مليح ما فاكينوان ميرسي كونترير ميرسي بيان مي سولير يا زولي كريم نزول ياسين نزول في اللجان مثلا كريم سانو في كرون بليزير بيان ديا ميروش تنمد كلشي تكون ويكزان كلشي كوني ماشي لا حاجه دارنو هذا جديد حاجه مي وكذا كانوا تو منا سي فري العبد سي فري لقد حضر مليح الغاشي ما نسن سكو كذاكي سيدي كريمينال كنا دافنا ربعنا كي ثورون يعني بيان سور جي ان امي اميروش قريب فوالا وكنت طوموبيل دوكوفري مسكين واد خميس يبا فوالا او لا لا ملمي يمنع يا لونطون وغاد خاطي يمنع حزن راه ابريسي كوم سي عامل راه يسوى ويعطي راه طلاميتو مي سي تانكو مسكين يخدم من فوالا بور باش الظلمه امشي تخمي من ويا داكي يدو خميس فوالا بريف الفافريل سي ان كومبا يعني يخدم القبايل يعني لي زالجيريانيست يخدم الكومبا ياكي اكيد مالن سي دي زالجيريانيست c'est des gens qui s'aiment l'Algérie, c'est un combat à l'identité berbère, amazigh. Et السروالكي كيقار القبائل كون ويس القبائل كيقار كون ماشي ديما زيغن كيقار نكون نو سومز ان بوبل وحدنا ونسعيو اوكين ريلاسيون ريغاداي كيقار يشاوين واحد الانسان نكون وحدنا دونك نورمالمون الى قراك يعني يسعى وراك ويتسلسلك ويقولنا هذه البابر الى فوالا وريسارو كون كانيس ديال الفافريل وريسارو كون كانيس فوالا علاش ما كانيس كيقاركم ماشي ديما زيغن ماشي نورمالمون ديال اللعيبه فهم غير كازاكي كيف كان يستيري كان يفا ريكوبيري موفمون يعني قال يدوك لراكم منو غير سنسا ومنو غير بوينا يخلطها كل فافريل اللي كان نعاون سي دي زالجيريانيستي فوالا انا ثايك وروايا راه لي زيماج ونو هاكا فهمها غادي تموت يا ريان دي تو برافو السولام دوك لي قلت نتمناطا كنيس نير زعما هذه اللي كان كرا دي ريان دي تو يتوفيرت دو ان ميزات وان كل يتوفيرت تاع دايره دينا نحد ستيلاس يا ريان دي تو
تنمير تاع عميروش لي لايف كي كريم داغن سانسيرمون ميرسي فخير فوالا ثرم دراش راش مسكيت نتواك الاخر يا نوتر بوا داغن الجيري تلديتي بورايس تسريكوبيري نراش يعني تواكل خن والصحر صار مليح والصحر صار مما في اللي تاتاكي كان مقارنه والجيري والصحر صار مليح البحر صار مليح تيلو فايت شمنت فغن زران كل شيء مي بور موا لو كان اللي غنكيني يعني لو كان اللي نجي ان بوفوار جي ان ديسيزيون اسنكسا لا ناسيوناليتي فوالا صافي لونطو تهضرها في الشغل كاين اي لي طون تاتاكي كان اسنكسن ان شاء الله اسنكسن ان شاء الله وبغينا راني جو سي با غا مادي مش طاحه كارشي كي مش طاحي متكل خنا كاكي وكل خناس الفيزا وكل خناس مسكين كلهم كيدوا وقال كي مازال يعني سعنا لا شونس زمرنا دوغال زمرنا نروح نورمال زريضه يا سينا كما سمحيه كزما واش لازم تمنت لو كان زكا ça je l'ai dénoncé ça fait plus de 3 mois que je parle que de ça le كان زكا دا سنكسن امن الشملاقي le pardon ياكي يخدم une date limite parce que l'Algérie l'Algérie est puissante. L'Algérie c'est une nation, c'est un pays, c'est le plus grand pays de l'Afrique. Ok, sur tous les plans, et fait face à des menaces inimaginables. الساقين إلا قاداش نخدم une date limite. L'Algérie a un bon cœur. L'Algérie vous a pardonné. تبغي ديك الشمضة à partir de telle date où j'ai pas besoin de toi. ديك الشمضة تحاسبها. هذيك الشمضة تعدي أمك تشمياض. Parce que غير raison dépasser des limites يا سينما. ودقي مرة هذا منو غمشطوح باش تروح داك الشيني يدور لي بيسونس ايترونجير يوكناد هذا وثنات مثنيك هذا بومباردي نتا مورتيك اذن غنا الرشيم مشطاح ودي قمار واش راك سمحها ودي قمار واش راك سمحها ودي قمار واش هضره يديك ميم با سي فيني ثاقي وثسنات لي كادر il faut leur enlever la nationalité tout simplement la déchéance de la nationalité primordiale ولا شاك ندير لعبه il faut être ferme. La fermeté, c'est le moment. C'est le moment de passer à des bonnes actions. Comme la Wali. سمحيك زعما يدور. ماميروش حضرتك سالي الصماية سمحية يسعرك لي زابوني ويد. وتي تسالي غالا. سالي وتسين غارو سي جاما غادي يسخسر كلش داكي اللايف لا ما يمكنش ولا شي داكي كمل ولي كاين لغه لا متر بركان مسكين لا سي بون فوالا كمل ولي كاين سي نجمه كنا نغال بياكي سي صا Monsieur P.A.K. après. Oui, Amiroche, ça a été le rare, مسلين ويا. C'est vrai, Amiroche, اللي تتاجي سيدي كفالا واستعرفنا راس الجيري. واستعرفنا راس الجسر الجيري وبقينا تفهمنا لا سوفيرانتي الجيران كي الجيران خلاص كي الزاي يعني روحنا كاين سنكسنا لا ناسيوناليتي روحنا كاين وكذا كي كان ميرسي Amiroche. تخدم روح ديما فوالا شد كريم هاك دواتنا الكلي لا كابيري تحلاج مليح خدمه كي تخدم هكا اون سالو فوتر كوراج نزرب بلي ماشي حاجه سهله اكيد ني القبايله لا كابيري فوالا جور يعني فوالا او نير ليستوار او نير سي نوتر دوفوار ا توس ولا داكشي لي ميرسي تولي كي ديري لايك تا توجور بري لا ديفونس de tes frères, bravo. C'est un problème de conscience. Il a qu'un il est conscient. On doit éviter le danger. On doit éviter le danger. C'est tout à fait normal parce que ماشي تروحنا parce que أنا في أنا حسبي من غلا بري ما نجويا نروح ندس لا ولي متر بركان تخصك لا كونيكسيون واقيلا ساقي قلا كبري متر بركان Non, mais j'ai découvert de nombreux arsakhs, mais c'est que j'ai eu des appels. Ah, d'accord, ah oui, je sais, c'est normal. Non, j'ai eu des appels, j'étais obligé sur la connexion. Non, je vois, on dit, on met la déchéance de la nationalité. Oui. Moi, je pose le problème de... Ah, ça coupe à Maître Berkan. Ça pourrait être une protection pour eux. Parce que مثلا كسر ناسيوناليتي نعم كوبي تسلم كنسلع روح كمل ما تقيم كاين مانيفيك وي نياك
Moi, je poserai le problème autrement, parce que si on va demander la déchéance de la nationalité, Ouais. ça pourrait être une protection pour eux, dans la mesure ils sont plus algériens. Donc, comment tu vas les condamner, là, tu vas émettre un mandat d'arrêt international contre eux. Mais les mandats d'arrêt à Maître Berkane, ça n'a pas abouti à quelque chose. Hein. Ils ont le soutien. Mais ça va aboutir. Ça n'a pas abouti. Peut-être en France, mais si tu dois voyager quelque part, Ah bah je sais. Je voudrais savoir. Il a raison, Ange. Ouais, c'est exact. Si quelqu'un est déchu de la nationalité, tu peux plus le poursuivre à Knik d'Inaka Maître Berkane. Exactement, oui. Oui, je suis Alors, moi, je vais poser le problème autrement. Je crois que الحوايج نبات بركان كتبوا même ça veut dire on va les arrêter تكش منها الحبس on va les nourrir et loger قصدك الحوايج هذا حاتو كريم هنايا انه قلت لك الجزائر ماشي فرنسا ما تكشي منها الحبس كيف تدي كون فالي نورير ولا انت باقي تنام تشنت الخسارين الجيري اللي ما اسمح لي كان متر بركان كي نعود اذا كان صح l'Algérie très bien ses prisonniers وين يهضروا في لا تورتور ما كاينش هذا الكذب. Ouais, je suis d'accord avec toi. Ouais. J'ai été arrêté parce qu'on m'a vendu, c'est le MAC qui m'a vendu, bien que je suis anti-MAC. Ils m'ont vendu justement pour faire de moi un exemple. C'est l'ennemi du MAC, mais regardez, ils l'ont arrêté. Moi, ils m'ont traité avec beaucoup de respect. J'étais malade, j'avais les calculs rénaux. Ils m'ont emmené jusqu'à Moustapha Bachar. Ils m'ont passé chez, comment ça s'appelle, l'urologue. Ils m'ont passé partout. J'ai été respecté et parlé avec respect. À aucun moment, ils ont levé la voix ou ils m'ont traité comme un voyou ou quoi que ce soit. Avec un grand respect, ils se sont aperçus après, voilà, que je ne fais pas partie du MAC, bien au contraire. Donc ils ont bien vu, c'est le MAC, et je le dis encore, à tous les jeunes, les maquistiques l'indagé. Asagina, Erlir Nukuni. Mais Asagina, Askakounoui. Parce que le MAC vend, il a besoin de médailles. لكن يوديناكن خاطر فرحات ماني ماشي اللي بريزوني ويقول سعينا راه يمثل سعينا راه فاسن سعينا راه تنطوسنسن راه ونسن لي ميداي لو كان يقلي دركاز لا درام تقول تفارق موشيس اتفرق كشيني هراو مدن لي ميداي كشيني هراوي كاسنتاغ دي زافير كلا كار دو ليون à 3 millions d'euros. شو سد تسمسخر فلانا تسمسخر فراونا جامي اقلا ذاك هناك نعاس في كي دمي كان يلعب يسميه. Exactement, ça gagne une scène. Donc ils mangent bien, ils sont bien traités. Il faut dire ce qui est. Il faut pas croire que, au contraire, مثلا les marxistes, il y a le dia où tu cours روح تخدم. Le dia où tu cours, vous n'êtes pas parti du MAC à تشمم. أشحال يموت يماس, يموت فافاس, وش ميراديش. tu m'as fait penser un truc, une réalité que j'ai vécue, parce que c'est très important en 2022. En 2022 تسمح سي صغير اللايف نسن قريب ويث قروا العياض قرناك les détenus kabyles, les prisonniers kabyles. Ils se font violer en prison. زرام فراسي اللي عقليو ازكى اللي خدمه dans live contradictoire. C'est impossible. Les prisonniers kabyles ils se feront maltraiter dans les prisons algériennes. Impossible, ça n'existe pas ça en Algérie. D'accord. Après دورا نتفليك تفاضيو ندك سن تفاضيو نو مرقون سن دي لايف. هناك يا حاركين قال فوندو
ثني رد باللي لي détenus ils ont comment on appelle, ils ont des télévisions des الحبس ils sont bien traités etc. هناك ils sont violés. ناس يا غيول حاشا ثون نسمح ثيين ناس لو كان ديت السين مشي طاح تسرتيتنا تسعة مشي طاح تقبيليت vous allez pas sortir de vos bouches ce genre de propos. Parce que pourquoi? Nias, vous pensez même pas à l'avenir de ce détenu qui est parti mesquine à cause de vous, qu'il est derrière les barreaux. Nias, c'est même la société kabyle, am tkhmima. Nias, وين تريتي ماكني qui s'est fait violer en prison. يوز كما ديفا. تدرتي ساكو تصاصا فلاس, c'est la double peine. Il est condamné à quitter son propre village, sa propre région, plus jamais. خاطر ندادي عدد تصاصا فلاس سقارنا, tu t'es fait violer en prison. زرير يسوسم والله ما يرى داول. يفوا بلي سي ريزونابل شويه داز النية. لا سا سي سكون لابالي دوبل بان. الرجاز مسكين يروح تشقع غير الحبس اتشارو ماذا ست كيما دي فقط تصلصه في الأستاذ دارت. وي ارغور ناضي لعبهم قران دي تمورت الجزائر دي تمورت القبايل. انت سي الفيغيتي او باغما même فين اخي تضراد pour protéger la dignité de ton frère qui est derrière les barreaux, t'as pas le droit de prononcer ce genre de propos. تنمرتن هنا والغور والمتر بركان مسيو بياكي متر بركان كملا والي تقطع ميروش لو كان ميم سي تسطف نتصنت بون tu sais Denir autant que انك ترانك تمورت elle n'a pas besoin de le menacer c'est juste son téléphone, ils ont tous parlé à Meroche. Elle a ni menacé, elle a ni torturé. Arwa Hardaïk, 24 heures en garde à vue, le téléphone, au fin de couche. Et ma question, tu sais, où là t'es joué de Mnara, WhatsApp, Messenger, tu crois qu'à Meroche tu supprimes ton Messenger, ou tu supprimes WhatsApp et Nick, WhatsApp t'as de mort. Ils ont des doutes, Arwa Hardaïk, ou téléphonique. Mais tu peux effacer tout. On a des ordinateurs, on a de la police qui font des recherches. Tu rentres à la douane, tu le payes, il te laisse, frère. Exactement. ما تخدم برا الحاجة هنا الجيري والله ما تكش من الحبس. Ils ont la chance à Meroche de Karasan, Zaire, rentrer chez vous. Comment? Ça Erthura, mais Karasan Kshmith al-Zaire. Erthura a fait appel que rentrer chez vous. Mais va faire comprendre au Makistekei, Akshma Tzartimei, non? oui. يتبع على سكت الفرحات. oui, bien sûr. Oui. كريم كيف غير كان وديني غير ديني عامر سمحي on va كثورة أصنع على الحساب كاين زون في تفهم puisque la déclaration à Guinée ça a été une faillite totale فهمت il va essayer de se faire kidnapper pendant 3 ou 4 jours pour accuser les services algériens أرجو باسكو زرار عايشه مع بودي يخدمنيت ثورة امير دي زيت شفو كيد ثورة نهضر في الناس باش تخدمها راه اخور كينابين خاطر هادو غالتينا لوناس زرار هاك دينيها دونك سي با لا بين تعرض هذاك ويثاك هادشي اقلا غنفاق دابور يخدميت ديجا tu sais Denir crois-moi le Khmeyer Rens président Itfar avec de la sécurité avec la sécurité il mange avec la sécurité il te laisse يسعر عليك tu comprends Karim, je vais vous raconter encore une anecdote. En 2022, à un moment donné, 200 000 pages éducatives n'aguirent au Cercle Sitmourt pour quelques jours. À Paris, j'étais avec certains amis,
ناني دي لي زامي ناني والله هذا تخمض اللايف ثورة يرى هذا سنتفكض رونديفو غادي نضلا درس ندات الليل او لانك سي بون داين نعيا ذي الصبر يا نهار ابا خدم غدا اللايف 54 افينيو دو فلوندر باري 19 ناس نتورا مثلا ما قلنا ايو نقيم دينا اون جروب على 3 دو ماتان ولاش ودي يسان ديك السن incapable de venir et heureusement الحمد لله مودو سينارا جولدي الحمد لله يا ربي ثورا كون جو ريفليشي على ساقرا هي لو كان يدو سينا تيحكوا الخبز البويون heureusement الحمد لله je suis un vrai parisien c'est pas de la rigolade alors ودرو حنا راه ازكاني كان يخدم الدين فيديو il a cité le nom d'un grand responsable à qui je passe un grand bonjour. Inès Athaïn Flan, Ishgaïd, ou Narayin en Paris. Zaman Kmidnir, je suis à telle adresse. The Flan ni d'Ishgal parce qu'ils arabent les sénats, ils arabent la vidéo. Et ça a quoi, ça a l'adnitni quelques renseignements. Ben les Winna d'Ishgal, le responsable algérien, et d'Ishgal pour Bachad Nagat Choufan Magui. Voilà, je vais prendre 20 ans pour lui. C'est légitime défense, on m'agresse, c'est tout à fait normal de réagir. Mais pas au point, je respecte le pays d'accueil. Mes enfants, ils sont nés en France. Je ne suis pas comme eux, c'est pas possible, on n'a pas la même vision des choses. نعطلق متر بركانة ثاني روحي لا نابل انكور كملا والي كيف هذا كريم زغارة ما تزرد يوثتيكلت خمنا غدا كويث لي كادياج حتينين كيني مالكة حميد وناس دونك خمنا شغل لي كادياج هكا كاع لنا غدا كويث القرين كيني خمني دعريان كاين ما بيك فيسبوك ودشي مارا تيك توك وسي نهار تيك توك هي عدا يكشفي ديونا ميساج ما كيست إنك مثل الدرقاز زعما ذينث إنك روح درازازكا ناس شهر إنك روح درازازكا قدملها سمحي كان زعما أول ساعة تمن جيسبر que tu as gardé tous ces messages. والله je sais pas je vais chercher mais non il faut les chercher t'as bloqué ولدي oui ايوا حسنت شليزان كاينينش ارثورا ملاني وكسراكيز مرنا سورتو في القسم ماني تحيد وش السلام ناك انك ناس شهور هذا صار زازكا رازوك انك بتدو صدق تقول هذا شو ناس رجعك دينا فلما تبغي يثمروا وتروحوا على مفاصل قادر نغلع في يمنيو رجعك دملا ناس هي المليل كيف شلاظن ناس تلاني نيش لاظن ناس تروحها نيسان نظرة تبركانت ناس وبعد تبدا درازت الغاشي شويه ناس شبروتي يفرق اسكو دا كشفت حكومه هذه مو كان ناس قلينا داليا مثل الدرقاز قلينا كروجو كثلاني يبا زي ذاك دينا احقر بروليخ ناس تراك شيني ذا شوك ذا شوك وكو اكزيستي وراك ناس بالك اكبر دينا اخي يدي سيني فيديو ما نعمر خنيت كثلاني حمل امانيس خما هكا كيشي تخني دو دراب ناس كحل كونوي ابري جو كي ما بلوكي هذا شو يخدم الور علي ما كيست تخرت وسم مسخرنون تمنى اقدر نو جوست اول mon frère ولا حتى شو خدمنا راه لي ما كيست ils sont venus en bas de chez moi ils m'ont filmé ils ont mis la vidéo sur Facebook pour que je ferme ma gueule. Après ça, c'est la tactique des maquistes, menaces, insultes, dénigrés. مسعن لفوتو نجمي أتسببليين مسعن لفوتو نبابك يموت أتسببليين مسعن مولانا نببليين le Mac c'est pas que toi qui l'insulte يقدر يمشي شي تمطوط كان يمساكي voilà comme ils font depuis tout à l'heure avec leurs commentaires إلا يوان كتسنط كريم الوقت ني هضرنا طاش في اللاسة ثاني لي كونداني واقيلا على 5 دروس وإنه ما يقارنا كني جاب الله
Il a fait une déclaration مثلا وكذا ديت محسسنا كذاكي سيارة لا فيديو جو لي ديبوزي بور لي سيرفيس دو سيكوريتي اما اون فرنسا اما اون الجيري واقي ثورا كاينين ماشي دار برابا نيتنا غورصن ماشي دار براب تاشو سنين انا إنا سالي ماكيست وين يتخنا ميروش وين ديما قرنا ميروش ورثين قارع إنا سيلا قاس يرزي دارنيس أس يرزاق لي كوت أثير سوران فوتيرولا ويقاذ من تساينات وتخممنا راه أكاكي وموقاذ من تساينات ما تخون كسنا قروض نو بارلون بلو لا اللي تشال مالي فرع بابيس توالا راه كان بوان يحمل لا سوفرونس حمل لا السوفرونس عمروش لي بروبو يدينا كاين مثلا عمي بوعدان l'influenceur de moins de ça les propos qu'il a dit il est condamné en France. ياون النظام يعني وند تسيتي كان كاكي دي بوين امبورطون باش تزرم باللي كما زنقرا دير بربني تلام ياون دي دون ان لايف دي ماكاكاكي اشو سينا الناس كما تشي دي فرنسا غيتيديرا وقيلا نورمالمون الجواكي لا سويس مي سيغ كلش فلاس الناس وقال لي ماكيستي قلان دي فرنسا ماشي دير كازن الناس نورمالمون ميروشات تطفم الترمديت بديت لاسيد هذيك سي وحدس ولا خدمه لا كومباريزون روي قال لي التسعينات والله ما ساهم شجور دو بروبو حق ربي اسمع ميروش وي شرط لاسيد هذا فسيح اذن لي شومبراغاز مي عطا كاينين واقي ماشي دار برابا راه غورسن سو ارجو كان الى قاد برونشي un vrai كبير ماشي كبير زيد شو حيك انا كريم هذا شي حفظه كيقولوا ماكي حفظه هذا هو المرسل اصبر شطر هذا هو المرسل غاضي ما راكي دعاير نساقي اسكك دارني لا مارش زراميون الوقت داكينا ناس كفن يرقزن تمرت القبايل ثوراتي لوينا خير نسنت زعما في اسمي ساكنتينا ساك ديال قسم يدير هذا هو مرسن الماك فلا ميرا فلا فينا نظن اسمي ساكن اكثراني مانيش نسندا شو ايوا اسكو يرقز العالي اسكو aujourd'hui on va parler cash est-ce que tu serais essayé à drôle de mirail avec jamais ça y est ils l'ont oublié tu sais que les maquistes nous connaissons moi depuis 2019 chez les clashs sous les donc dans ma page les maquistes تشكرون 2-3 journées كان ويك ودابو وبعد ذلك تبلي سي فيني فخير أكعلقنا من لا ميداي أكعلقنا لا ميداي بيرو وي ميميناس نمو مسعيري يودي ولداروتي دي ميناس ميميناس ماشي كدينا ميميناس يا بيرسون كي لا لو داروت ميميناس وي بيان سور ماذا كذا لي ميناس يا واش تاكي اطون ونتي يمكن ماشي سوق ولكن سلالة مليح قال الصوت كيما ديريكتومون هذا كيدي بورتو روسيتيرو هذا نخان اسمو هاد الكاميرا ولا يغرق ما يلعنيك واش انت كيرا لا دراسين كاع يا فرق موت سمورو روح كما روح عافاك الدور ديال الفغي بيان سور شحال هاكيا 33 عقلك سون بيتي كما ذا الكوراج كما والله ذا الكوراج برافو اسمي سواكي روي سونتيرون دي بورتو 33 هانو خامي شاف السين تفانو خارج ودروح كاين كي كتشمو كاين في بورتا قد
الشم كان دي تفوت كي تروح كان ماشي لا مزوار وياك يا غول كتكشم دار الجاري ادخل كان انا كي كاتو اذا فتفير تقول اي انت وين ولا دعوة ولا تكت با وي بيان سور ولا كل شهور هذا ينقلك اقلك عشان تقارض الكاس ديك قلنا هذه خدم tous les jours ces derniers temps commencent à rectifier un petit peu leur langage. Ils ont reçu l'ordre parce que le renard n'insan il faut les rentabiliser et on doit rester à la maison pendant des années. Il n'a jamais dit un mot de ce côté-là et dans les amas Inès, on doit rester pacifique, ou lâche la violence, etc. Il a transmis le message à travers sa déclaration éolée. Voilà. اميروش Ouais. الا كان قلت باش الدنيا كانت خاطر شويه غنطيرا تهضر دو سنه كيوت مغار مسكين تمطوط افرد سنا داني لا بوليس تمور ثقي القبايل وكلش زرد شي استرسني وكسرني ناصر يضر شوية ربي راني يقرا حوليو ناس ويكينا كشيني زمر كشيني اسطيح هذاك نيت مغار كشيني تمطوطي تقدرها تحملتها مورثيس مسكين ولا لي فيديو نسى شو السرسن on a vu frère ولا نصرا t'inquiète هنا عادين قبيلي في السنة أيا سيدنا عادين قبيلي في السنة لا heureusement je suis kabyle mon frère تروح شوية على كونيكسيون تروح على كونيكسيون heureusement je suis kabyle ولا ورك يا جماعة 400,000 ميليتون يدير ولاش 400 ماشي نيل هنكس ميلني هما 400 اسيد بور سوفي لونور ناك تا ورقتني ديك كنا دي خدم لا ديكلاراسيون يونيلاتيرال ريت الجيفيز Méroche, les 4000 à Yédir, c'est les bouteilles de vin ou de bière qu'ils ont commandées. Ah oui. Ils ont fait une livraison de 4000 bouteilles. Là, tu vois, Méroche, tu vois, tu vois, chacun déçoit 10 20. Ah oui, oui. Ah, Asma, en 2022, et on ici permis d'adresser un message au président de la République Abdelmajid Tebboune, j'ai la vidéo. Inayas, monsieur Tebboune, si vous voulez éradiquer la Kabylie et le MAC, si vous voulez éradiquer le MAC en Kabylie, il faut éradiquer toute la Kabylie parce que toute la Kabylie est MAC. يعني ذكريتنا يذكرك القبائل اللي 100,000 ساعة يذكريتنا غالكيرا. Imaginez-vous les ennemis de la Kabylie et le pouvoir algérien. Et ceux qui ne sont pas nationalistes, ils ont une haine contre la Kabylie. Ah ouais, toute la Kabylie, les Makal, vas-y, aïe, un char l'habas. Heureusement, les responsables algériens, ils ont la tête farouade et les pieds sur terre. Ou si tu m'assisnes là, y'a une magui. Si tu m'assisnes là, wallah, il rigole sur lui, maintenant. Car voyez-moi, ce que je vous dis, c'est la vérité. Wallah, mazara n'a qu'à exister. Aucune importance. Wallah, ils ont insulté Tebboune مدرضيين عن المالية. هي قتل النجار بالشباب موتنا غدرا. دانا قد المالي نوثني بيان سور دانا قد المالي. إسونطا ماشي كمية كبر دروات الشمضون داخل تموت كي سون بيان لوتوريزاسيون بيان. شي زاد توغير جار
ايضا اللي كانك قارب تزعزع المراديه وقادنا. الجيري وما درك وقاد الماك. الناس معي مسيانا ويسنك والله ما أتغنى وما تغنى في الدار في الطاس. ما تغني في الدار ما ملوكش يعني يسن. أنا حاجة سياف ندقي بوليا. La preuve, c'est pas ma façon d'habitude de faire des lives parce que j'avais un doute que il y a des Kabyles avec eux. Mais tu vois, je me fous de leur gueule. C'est ça. Parce que le vrai travail, on l'a fait. C'est terminé. Parce que il a بنادم هذه تمييز مليح. اعمل شلون القبائل لابد تفهموا توني هكا يونسيين شو فيغ ديت كابيل. علن القبائل tu touches pas à la dignité kabyle. مرتصف قبيلة هذه دم اشيفون المخزن اشيفون اسرائيل ودي يهضر او نون دو لا كابيلي. يا فخير يتغيد الحال. Ah oui. Non, c'est كان. Tu vois, ailleurs, la conclusion, elle a été faite hier, le référendum, il a été fait hier. Il n'y a plus rien à dire. Pourquoi? زيك هادنينين يخدم نسن لا سوسيتي كابيل لا سوسيتي الجيريان يخدم هكا يدير راسومبلمون تروحوا نرا الغاشين نيجليج اون بو دير سا مي ايضلي c'est vraiment c'est le rendez-vous le plus important. Il est historique pour le MAC. Il n'a de diavor pour il fera une déclaration unilatérale pour l'indépendance de la Kabylie. Normalement, si les Kabyles sont pour l'indépendance, ils sont contre l'Algérie, et dans la scène النقلب ماشي de la place de Bastère Charan. Paris quoi النقلب parce que خلاص الحق دواس ويفرا la déclaration pour l'indépendance de la Kabylie. يفا ديما ناس وحدس تضرى يا سام تقسيطني ديفيزين امير باك تقسي وصفو كان ديفيزين ثلاثة أنا سنعمي ديفيزين كذا قضية كذا عادي جوز أصلا نداروح عاكيني أنجاج أنجاج زرا ذي ظلي يوم كيس تضرى والله عرس الصح والله عرس قوي إي والله إلا قنجاج عرس نينو عمير وشك والله عرس نينو أنا كده درا دين يينو إيه جسد إنكيش كونتر إني نداروح هتجاج بقى ولا كاج نجاج كوا فيني والله ما نعاود نرتق جيرين ناضي لا كابيلي نعاك زرا ما كيس تضري ظلي سا مفي رابلي فريمون اون استوار تري امبورطونت اسمي لي زيتاجوني تساول توث العراق هذا العراق صدام حسين يزول ذي لي فرونتيير هذه النار وكلش الوغ جورج بوش اسمي دي ديكلاري القرايه يفاد لو موند اونتي اكوتي دو لوي صدام حسين مسكين يفاد وينات يفاد مازوناس يقارز دميه الدمر انا معاك للامام لا شونسون ايسي ريبوندي وينات سميس لو شونتور الجيريان مازوني اصدم يا صدام انا كانوا الواقي غادي يوال صدام حسين يضرب يفاد مانيش وحدس. Non, mais c'est une question qu'il a posée, c'est une question vraiment sérieuse, mais la réponse avec des nerfs qui n'est sérieuse. Pourquoi c'est, comme tu as dit, pourquoi je suis contre le Mac. Tu déménager, tu as combien de fois il a dit celui qui est algérien, il n'est pas kabyle. في الله غسد المقيت غس مقيتي دنجادو أول ما ربي ما ذو في الدينيد ولا ذكادو أقد السنة غفر ربي والله عارفها جدودي والله ميروش والله ميروش أنا جدي سبابا يموت في الجزائر جدي سيما يموت في الجزائر جدا سيما تموت في الجزائر موت سي بومبا فمض حاجة جدا سبابا يمازال تموت ترحم ربي فمض شاك برومي نوفمبر كنت كتسوي ناس ديما فيجا ضربيني كذا كنطش كواغي Voilà, instruction. Paloram, ceux qui ont libéré le pays, et surtout, le courage, oui, gars, des Tfantoura Thamourt, Zmermi, Manson, la preuve, Aqlagan Chouali sur le terrain chez Daron.
إذا سخنون ساعات نتسخنونوس. Chaque tour les masques qui sont tombés, nous aurons tous les pays qui sont contre, qui cherchent carrément à déstabiliser l'Algérie. Et on dit que c'est au début une victoire. تنمرتي. والله حشية أنا نبغات. أول غورك يا مثلا بياكي. أول غورك. يندو. يا. بياكي زول أول غورك يا جماعة. ونتعطي لا ذلوان نروح نشطح يوزك انا يسلازكا اول نونا كان كارو كل يونا دينا وليز انكارو ايواسا او نصوص فربي ذي العمر كوموندي تتصور مكادي لنا وين كارو باش نروحها يمكن باش الله كافي لي شرها ناضل زيري شرها هكا يمكن باش الله كافي لي شرها هذا حمار بك وقال يموتنا في الجزائر تحية الجزائر تحية الجزائر تحية الجزائر ونمو يعجب رايحاي سي الممبري فوالا تنمرتك ثم قرنت ميرسي بور طون انترفونسيون تنمرت ثم قرنت تحية الجزائر تحية الجزائر تو سامبلوم ايا وي تحدى كما قلنا راح دي لهنا كما تنمرتك لا بروشين سي توجور البيانفوني ما تصادف بروبليم نجي دي بارين اثن كونتيو ميرسي بوكو صحيح هذا انا نقص حظك تشيني افقراك هذا تيجي قصوا الله يجدودي ونكيا يجدودي ونكسمي بوثني يجدودي واميرا شوكس لي ضربون الجزائر اول نسن دار قصدي تموت مي قموت اجبد تسكلي بجي هذا ما تبصل ضربون الجزائر وي ساك اكسل ضربون الجزائر اكسل ضربون الجزائر لو الناس قوالي سبياسونا من كل وكنيسي هو دي منطقه ديني كان دزايري بوان لا لين ابري في سكو تا فير في تا بوليتيك سي طون دروا لو بلوز ابسولو اون اي كونتر بيرسون فوالا راح دي لهنا كيما راح دي لهنا ميرسي بوكو ميرسي بور طون انترفونسيون اي تي توجور بيانفوني دو توت فاسون سي تو راه ريستورون طاروا ديالو عاود جاد ظني هكا الفقره هناك جاد داوني شفنا راه كان الناس مش لاختي ايا ميرو شحال هاري باني راح دير لهنا كما بياكي ازول انكور ازول فلاك اول اور كاين كارو يوسع ها ناونا نسمع قالت لي شهر صصري اش اسمع هذا يتقرا زري غردينا الحوض الناس كلها شي كوفا غير عفر في سن داك ما كيفاش خدم وي كريم اول اور كي يا جماعه moi personnellement il faut continuer le combat on a une armée surpuissante on a je veux pas vous mentir je suis pas quelqu'un qui est pas confiant je suis confiant je sais de l'Algérie de quoi elle est capable وينو مثل المسجد العيدة دي قرب elle nous a prouvé l'Algérie nous a prouvé de quoi elle est capable. Elle nous a explosé un drone en 18 secondes. Tu vois qu'est-ce que je veux dire? C'est pour ça qu'on est autant qu'Algérien, on est tranquille, vive l'Algérie, bien Berdel. Bien sûr. Voilà. Il faut surtout surtout les Algériens kabyles, il faut vous revendiquer le MAC qui ne parle pas à votre nom. Moi, j'ai pas honte de dire aux maquistes, tu me représentes pas. Simplement, frère. Et ça sera bien, c'est que tout le monde a dit que c'est les Nakameroch, ça fait plaisir. Voilà, le MAC qui ne représente pas. Et c'est exactement. Le 20 avril, il n'est pas concerné le MAC. Ils font appel. Les drapeaux, il y avait 4 drapeaux. Alors, les drapeaux, ça a le problème avec l'Algérie. Les 4 drapeaux. Voilà. ثاني مرتم قرنت كريمة جماعة. Ouais, c'est Améro.
ايضا مكاز سير قال علي روح دي تلويث الميرس كانوا ذا شوت غوري شوت نشغل ولا شغلي فواليك كان نقالوا كان نحبس كان شرا ونديني غتبرك ما طيح حيث لوينا غير كازنا غير وراشنا فهمت يونور كوني ديسفد وثرو بريزونتي مارو ما يون داك غورنا نكوني فهم ثرو بريزونتي ميمانون وزمير ماري يمانون فغا ما تحكمم ثمور ثاقي نكوني ذاك نقلا تعيش لا كابيليتي نعاكني غاعجب في مورا تدورنا كي ثما سطيفه ما قسمتينا برج مسيله كي كيعجب تروحوا سلقدر نتو غالد سلقدر نتو مخالط السوق نتو مخالط كويت داكي كثمورت القبايل بغا نديني ويكيني سي قرنا كاكي زعما نكون لي كادياس يمكن انا شو بان كادياس يمكن شفي ان كابيل او سيرفيس دو لا كابيلي لا فوالا ان كابيل او سيرفيس دو لا كابيلي فيار دو لاتر كي تبعثنا لمي باناليزي اسمها كيني كادياس ذنك اسم تيرانو يسوارا فيار دو لاتر كلنا نصوفي لا كابيلين فغا دوكا تبارك ما الا فقنا بلي القبايل والدينار يدون ودنس الدوار يدون وكل ديس في الدحد فلانا باش تهضرن وين يبغى نزقونا ديال سار ذاك يعرف مورت هذا يغال البريزيدون الكوميتي تاع الدرديس ما الا عندنا 4 شهور يمو مدد يحكمك لا كابيلي اثنا قلينا تدويدس نا سميثيه كدياس نصح فهمم خاطر كوني تهضر داك اللي كوني كباري دوينات وربعتو كل عقله ذاك يكتمرت ناش ما شويه الفوهان غطاس ايا سيتو تخرفي يركز ترونكيل تخرفي تلاوينا ترونكيل روح عندها ثمرارم صحيتو ولا بعثن مرتك ثم قرانت ثان مرثن ورثام وقرانتي كذا كودي ثبان اللايف سي فريمون ريسبكتيو ان شاء الله ثان مرتك يا جماعه المث ولا اللايف اللي دافي كان غران بليزير فوالا سي عبا راح دي ثلوي ثقمه خاطر كاين ميوسان كاين شكويت وكي تعقل غير ولا شني لافو كنت كونتاكت اون بريفي وما قالتش نافوز ميو لا اسكو tu sais ce qu'on va faire شي قاعد كان ميساج اون بريفي يا با دو سوسي ايا وكان بروبليم صحيت مون فرير راح دي ثلوي صحيت ميرسي تنمر تمقرات الله راه قاعد يدي تبعنا اللايف وني نغسل ميرسي وين تمقرات تكون وين كون مسين ايغلان داكين دي اللايف ثوالم لي فيريتي ماشي نكون اوني با لا باش كان نسكيد في القبائل راني كاره القبائل راني نرقم القبائل او كونترير ذا حبيبر نكاساكي جو سوي فريمون زونج جو سوي فريمون تري كونطون لا بون كلاكي دازت في كامي ظلي جون سوي سور كوري الطيساره العشاء حاشات وتتفيث لا دياري فوالا يروح هاد بور la déclaration unilatérale de l'indépendance يفوا دي ماني يهضر n'importe quoi يتستيريكان et ben c'est une bonne leçon c'est une bonne claque ثاني ميرسي نتم قرانت merci ceux qui ont participé ceux qui ont fait des j'aime des cœurs ثاني ميرتم قرانت pour 44 000 ثاني ميرتم قرانت 44,000 les j'aime et ben c'est formidable ذينس فرحان c'est encourageant مازال امنو غادي يكمل كونتر سي الربرب قلت قرار الصروميث ولا شنو سي جامي الربرب يقيم ذا الربرب يقيم ذا الربرب وزمير دارا اون بو با فير دان ان شوفير دو كورس سي تيرميني بور او اي اللي تنقارو ثنسنت راه ما نخدم كي لي لايف تو سامبلومون هو كان انا الشطاح فلاسين خاطر ما توفيض يون تصلصا مصل سيدارا فلاش ولا ضربه كي حاسب ثان مرتن وانت مقرانت ميرسي ضم قاسر قال علي بور تو الموند